እዙ ድምፅ ራዲዮ ኤረናዩ ዕለታዊ ዜና አህጉራዊ ትካል ስደተኛታት ማለት IOM ኤርትራውያን ስደተኛታት በስገዳድ ናብ ማዓስከራት ክኸዱ ምስ መንግስቲ ኢትዮጵያ ተሓባቢሩ ንዝብል ክሲ ነጺጉ እቲ አህጉራዊ ትካል ጄኔቫ ካብ ዝርከብ ቤት ጽሕፈቱ ዘመሓላለፎ መግለጺ መንግስቲ ኢትዮጵያ ብዝሓተቶ መሰረት ኣብ አዲስ አበባ ንግዚኡ ኤርትራውያን ስደተኛታት ምዕቋቡ እንተዘይኮይኑ ንጥፈታቱ ብተሃገር ደስኪሉ ከም ዘሎ መልኪቱ IOM ኣብ ማዓስከራት ንዘጋጥም ሕሰም ንምምላጥ ኣብ አዲስ አበባ ንዝኣተው ኤርትራውያን ስደተኛታት ብምቕያድ በስገዳድ ናብቲ ኩናት ዝካየደሉ ዘሎ ዞባ ዝርከብ ማዓስከራት ንክኸዱ ምትሕብባሩ ብዝተፈላለያ ማዕከናት ዜና ዓለም ክቃላሕ ጸኒሑ እዩ ወሃቢት ቃል ትትካል ኣብ ዝሃበቶ መግለጺ ካብ መጀመርያ ወርሒ ታሕሳስ ጀሚሩ ነቲ ከካይዶ ዝጸንሐ መጽንሕን መሰጋገርን ማእከላት ብመንግስቲ ኢትዮጵያ ኣብ ትሕቲ ቁጽጽር ከም ዝኣተወ ድሕሪ ምግላጽ ሙሉእ ብሙሉእ በት መንግስቲ ይካየድ ከም ዘሎ መልኪታ ብዋሕዲ መግቢ ማይን መሰረታዊ ቀረባትን ምስቃይ ጥራይ ክኣክል ኣብ መንጎ ክልተ ሓዊ ዝተቐርቀሩ ኤርትራውያን በብዝጥዕሞም መገዲ ብፍኑ ናብ ከተማታት ከኣትዉ ድሕሪ ምጽናሕ መንግስቲ ኢትዮጵያ ከካብ ዝተረኽብዎ ገፊፉ ናብቲ ማዓስከራት ይመልሶም ከም ዘሎ ክግለጽ ጸኒሑ እዩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ረድኤት ንዝተጸገሙ ዝውዕል ሓገዝ ናብ ትግራይ ከኣቱ ከም ዝጀመረ አህጉራውያን ትካላት ረድኤት ሓቢረን መንግስቲ ኢትዮጵያ ኣብቲ ንሱ ዝቆጻጸሮ ከባቢታት ጥራይ ረድኤት ክዕደል ምውሳኑ ኣብ ዝንገረሉ ዘሎ እዋን እዩ ኣብ ትግራይ ኩናት ድሕሪ ምውልዑ ንመጀመርያ ግዜ እቲ ረድኤት ዝኣቱ ዘሎ እዚ ኣብ ሳልስቲ ናብ ትግራይ ዝኣተወ ረድኤት ብዓብዩ ነቲ ጋጢሙ ዘሎ ዋሕዲ ሕክምናዊ መሳርሕን መድሃኒታትን ግዜያዊ ፍታሕ ከም ዝኸውን ይግለጽ ሰሞያ ሕክምናት ዞባ ኣዝዩ ኣጸጋሚ ውሳኔታት ኣብ መውሳድዮም ኣትዮም ጸኒሖም ድሕሪ ምባል አህጉራዊ ትካል ቀይሕ መስቀል እቲ ናውቲ ሕክምና መጠን ሞት ቁስላት ከጉድል ከም ዝኾነ መልኪቱ እንተኾነ መራኸቢ መስመራት ገና ብግቡእ ስለ ዘይጀመረ ንመጠን ተወሪዱ ዘሎ ግፍዒ ዝርጋሕ ረድኤትን ዝኣመሰሉ ጉዳያትን ንምጽራይ ግሉጽነት ዝጎደሎ ምዃኑ ቀይሕ መስቀል የመልክት ሕቡራት መንግስታት ኣሜሪካ ሰራዊታ ካብ ሶማል ክትስሕብ ድሕሪ ዘሕለፈቶ ውሳኔ ኣብቲ ሃገር ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ዘካየደቶ መጥቃዕቲ ሓላፍነት ክትወስድ ጻውዒት ቀሪቡ ኣሜሪካ ካብ መጀመርያ ዕለት ናይ 2021 ኣትሒዛ ሰራዊታ ክትስሕብ ምዃና ቤት ጽሕፈት ምክልኻል ሃገር ድሕሪ ዘውፅኦ መግለጺ እዩ አህጉራዊ ተጣባቂ መሰላት ኣምነስቲ ኢንተርናሽናል ብ7 ታሕሳስ ነዚ መግለጺ ዘውፅአ እቲ ትካል መግለጺኡ ኣሜሪካ ኣጋር ሰራዊታ ካብ ሶማል ኣውፅያ ማለት እቲ ኩናት ኣብቂዑ ማለት ከም ዘይኮነ ነቲ ብሰብ ኣልቦ ነፈርቲ ከተካይዶ ዝጸንሐት መጥቃዕትታት ከም ኣብነት ብምቕራብ እዩ ክስታቱ ዘስምዕ ዘሎ ኣሜሪካ ብሰብ ኣልቦ ነፈርቲ ማለት ድሮን ኣብ ዘካየደቶ ተደጋጋሚ መጥቃዕትታት ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ዝወረደ መጉዳእቲ ክሳብ አህጉራዊ ሕጊ ሰብኣውነት ዝጥሕስ ገበናት ከም ዝተፈጸመ ኣምነስቲ ኢንተርናሽናል መጽናዕታዊ ጽሑፍ ኣቕሪቡ እዩ ኣቐድም ኣቢሉ ኢትዮጵያ ኣብ ሶማል ዝጸንሐ 3,000 ዝኣክል ሰራዊታ ክትስሕብ ምውሳና ዝዝከር እዩ ኣብ ዶባት ኢትዮጵያ ኣብ ዝርከባ ዓድታት ኣብ ልዕሊ ሰላማዊ ህዝቢ ዝተፈጸመ ገበን ሓይልታት ጸጥታ ሱዳን ተሳቲፎም ዝብል ክሲ ብወገን ኢትዮጵያ ከም ዝተሰምዐ ማዕከናት ዜናት ሃገር ሓቢረን ካብ ወከልቲ ህዝቢ ዝተዋጽአ ናይ ህፁፅ እዋን ቦርድ ብዝሃቦ መግለጺ ሓይልታት ጸጥታ ሱዳን ካብ ሕወሓት ብላዕ ተዋሂቦም ብሰራዊት ፈደራል ከም ዝተፈጸመ ምሲሎም ኣብ ልዕሊ ህዝቢ ግፍዕታት ከውርዱ ትእዛዝ ተዋሂቦም ክብል ከሲሱ አህጉራውያን ትካላት ናብቲ ዞባ ከኣትዋ ስለ ዘይተፈቕደን ናይ መራኸቢ መስመራት ብምዕጻውን እዚ ዝቐርብ ዘሎ ክሲ ንሓቅነቱ ብዝምልከት ካብ ናጻ ኣካል ኣይተረጋገጸን እንተኾነ እቲ ናይ ህፁፅ እዋን ቦርድ ብዘቕረበ ክሲ ካብ ሱዳን ዝተመልሱ ነበርቲ ከባቢ ብዝሃብዎ ቃል ተመርኪሱ ነቲ መጽናዕቲ ከም ዘካየዶ ይዝገልጽ ኣብ ሆስፒታል ሑመራ ተዓቂቦም ዝነበሩ 20 ሕሙማት ከምኡውን 6 ወነንቲ ትካላት ብጅምላ ከም ዝተቐትሉ ዘርኢ ጸብጻባት እውን ቀሪቡሎ ኣብ ተመሳሳሊ ዜና ኮሚሽን ሰብኣዊ መሰላት ኢትዮጵያ ኣብ ማይካድራ ዞባታት ኦሮሚያ ቤንሻንጉል ጉሙዝ ኮንሶን ዝኣመሰሉ ዞባታትን ንዝተፈጸመ ገበናት አንጻር ሰብኣውነት ብዝምልከት ሓፈሻዊ ጸብጻቡ ኣብ ዝቐረበ እዋን ከቕርብ ምዃኑ ኣፍሊጡሎ ክቡራት ሰማዕትና ዜና ዝተፈጺሙሎ ዝቕጽል ትሕሶና ብዮናታን ሃብተ ዝዳሎ መደብ ክኸውን እዩ ሰናይ ምክትታል እዚ ድምፅ ራዲዮ ኤረናዩ يغني لي بنعرك muchas gracias حلالات زخسم وصنحكم مدرخ زخفتلنا my boss
ود فيلاج بنيام سموني تصنيحو باريس فرانس الورا تقابل حج تعالي ثانك يو بنت حلالات ويلكم ابدمسي راديو ارنا ينزلنا راديو ارنا ابنا سات فريكونس 11.8 ميجا هرتز بولاريزيشن فيرتيكال سيمبريت 11.5 مزمد براسن بس فنولكم ناي مزاناقعي مدب شكوريناتات بناتكم ناي بينكم عركي بنيام عرك سفارسي اي نقاعبلو عرك بنيام سمون ود فيلاجو ها شغورتتينو خاب كتما جوبينغ جيرمان نقيلو بباريس فرانس بنيام سمون زغمت العدد هلاقعو نابزل لكم وبتا مساكم زلو دمصيكم لهم مختقابزو نايلو مع انتي تحسو ناس قرب فليز بلا قبر لكم فتني سوقا زي زلو هلو كنتات فلاي زي قاطيمو زلو ناي سدتنياتات صقمن صبان اب ኢትዮጵያ ማለትዩ نعو قرب كنت نقفو هنفتنينا توساخي ابزي ساعات زي دهاي كاب عدنا كاب وشت ايرترا انت يالو كنغوراغورينا كم اون حنتي صبقت ነገር ዘላ እንታያ ፈውሲ ናይዚ ኮሮና ቫይረስ ዝበሃል ተረኺቡሎ ብዛዕባ እውን ቁርብ አስተምህሮ ዝቡ ሰባት ክንዕድሚና ማለት እዩ ስለዚ ነዚ ተዳሊልኩም ዘሎ ትሕስቶ ምሳይን ምስ ቢንያም ኮይንኩም ከተሳኒዎ ዘለኒ ተስፋ ወሰን ይብሉን ምናልባት ለማ አንተ ዝያዳ ናብቲ ጠልብኩም ዘለኹም ደርፍታት ከነድህብኒና ሓደ ላይ ጉዳያት ስለዘሎ ማለት እዩ ኦኬ እዚ ድምጽ ራዲዮ ኤረናይ حلالات ابدمص راديو ኤረናይ ናዘለና ምሳና the one and the only كم አይትበል ድኽልክን ሓቀ وانا كل عندي هذا one and only نزم صحا يسر موني اومو طفيك نغني خنا نغرا بكل فتينسي ها انت انا دي طفي اسخبا لا طفيقي اي فتينه بكل فتينه بخمد ارخب كان هيك بلمانو اوي دحن ها حاسوت بزينه بركايت المهر طفي ايه سوري ده في الك جلي يزبال لا سخ طفي غاني كونكون انا طفي اواني كن بيزو خينا طفي اقللك خاسبكو تحت ليخا ايوا مو دحنديخ انا لا تصبق كمي بوغني كله سلام زي كان فؤادكي اي وريدك انا في كان نسها ميرون انا كوي دويلس زنافقه كوي دول هيجي قال لي خاطخون دي قال هذا لها هاتقول وقت يمكنني اي فلتني نو انا كان قدامي خان يركا سلام كتبل تدول نيركا قال حجكو هلم ميلكا قال ملتات هان تحرق ندي وارح تدول قال دلي خا كل جزء ده هيك فلت انت هلا حدش قبل وري واتس نيو واتس نيو اي موني كمي انت تقبر الاخي انت هلا حدش حدش بزح انت هلو الكايو مور كمزي مصحف كصحف الى ريسيرش يقبر له اوكي انتي مش علىك بزح هلو تاريخات كنجر زغبኦ بزح بتن نابتناي نويح عمتات ناي قداي سدتنياتات كتكتاتل تصنيحكاسي بزح ነገራት ይኻተ ማህር بزح ይኻሰብ ዘይፈልጦ ትፈልጥ بيت تحزو فلطولمو قدم حجي نويح ጊዜ ዝሓስቦን ነበርኩ ጊዜ ነበረን ሕጂ ግን ናይ ኮሮና ስታይል ለዘሎ ማለት እሲ መገሻታት የለን ሰቦኹም ኦብስ ጊዜ ዝሲ ዘይጥቀመሉ ኢለን ኣብ ኮሚታት ኣው ዳርጋት ዝበዝሕ ጊዜ ዝሕልፎ ዘለኹ ማለት እዩ ኦኬ ኤስሲቲ ቢዝነስ ገብረንን መባል ኢለ at the same time ነዚ ዘሎ ሁሉ ኩነታት ካትካታተል ይኽትሉ ተስፋ ገብር እዋ ናይ ግድን ማለት እሲ ከይፈተኻቲ ዘሎ ኩነታት ሕጂ ኢግኖር ክትገብሮ ትኽእል ኣይኮነን ማለት ልብኻ ዝሰበር ኩነታት እዩ ኩሉ ማለት እሲቲ ኣብ ትግራይ ዝተጀመረ ውግእ ኣዝዩ ዝሕዝን ዋግኡ ኣዝዩ ምሻለካ ስጋ ሕጂ ዝፈለጥናዮ ነገር የለን ሕጂ ይወፅእ ኣሎ ነገራት ንሰማዕ ኣለና ንስንብድ ኣለና በትን ዝተፈላለዩ ሓበሬታታት ይመፅእ ኣሎ እንጂ ኢንተርኔትን ቴሌፎንን ምስተኸፈተ ኮኔክትድ ምስኮነ ትግራይ ከድሓር ከንታይና ክንሰምዕ ኢልካ ሰይፍርሓካ እቲ ነገራት
ትዝንገር ዘሎ ብጋዜጣታት ነንብቦ በቲ ዝተፈላለዩ ሰባት ንፍሰምዖ ኣዝዩ ክስታይ ዘሕዝን ነገራት እዩ ማለት እዩ ሕጂ እዚ ናይ ዕለት 3 ዲሰምበር ማለት እዩ ናብ ኣውቶቡስ ኣኪቦም ካብ ኣዲስ ኣበባ ዝወሰድዎም ባዕሉት መንግስቲ ኢትዮጵያ ንሕና ከምዚ ኢልና እዚኣቶም ካብቲ ማዓስከር ሃዲሞም ዝነበሩ ሰባት እዮም እሞ ናብቲ ዝነበርዎ ሰላም ስለ ዝኾነ ናብኡ ንመልሶም ኣለና ዝብል ምክንያት እዩ እዞም ሰባት እዚኣቶም ናብቲ ማዓስከር ድዮም ተመሊሶም ናብ ኤርትራ ድዮም ዝምለሱ ዘሎ ብሕጂ ዘፃሪ ጉዳይ ብዘይገድስ ዋላ ናብቲ ማዓስከር ከማን ምምላስ እዚ ባዕሉ ገበን እዩ ምክንያቱ ካብ ውግእ ሰብ እንዳሃደሞ ከሎሲ ንዑልካ ናብቲ ቦታቲ ንክትመልሶም ኣዝዩ ጭካነ ዘለዎም ጥሕሰት ነቲ ማልቴሲቲ ነቲ መሰሎምቲ ተጣሒሱ እዩ ብንመባለ ፀኒሑ ተደጋጊሙ ብናይ ኤርትራውያን ስደተኛታት ተኢልካ ማለት እዩ ሓደ ካብቲ ከነረጋግፆ ዝኽኣልና እቶም ውግኣት ኣብዚ ዝውግኡ ዘሎ ካብ ሕንፃፅ ሬፊጂ ካምፕ ነዚኣቶም ነቲ ውግእ ናበይ ምኸዱ ኣለዉ ከይነገርካ ናብ ኤርትራ እንዳእተኻ ማልቴሲ ሕክምና ንክህብዎም ዋላ ኩን ዳ እምበር እዚኦም ሰባት እዚኣቶም ፕሮቴክትድ ዝኾኑ ሓተት ዕቑባ እዮም ሬፊጂ ካብ ምዃኖም መጠን ዋላ ሕክምና ክትህቦም ተደሊኻ ብጥቓኻ ጎንደር ኣለካ ኣብቲ ካልእ ኣለካ ክንደይ ከተማታት ኣለዉ ወሲዶም ክሕክምዎም ዝኽእሉ ዝነበሩ ነዚኣቶም ማለት እዩ ኢኻ ነቲ ሰብ ግን ናብቲ ዝሃደመሉ ሃገር ክሕክሞ ኢልካ ክትወስዶ ከለካ እዚ ርግፅ እዚ እቲ ብኢትዮጵያ ዘሎ ብምንታይ ኮንፈርም ጌርኩሞ ኢንተርኔት የለን ገለ ኢልና ከነምኽንየሉ ቀኒና ምክንያቱ ኩሉ ሕሶት እዩ ስለ ዝብሉና ኩሉ ግዜ ፅቡቅ ብጭብጢ ሒዝካ ክትዛረብ ስለትደሊ ማለት እየ እቶም ግን ቤተሰባቶም ምስታይ ይብልዎ ኣነ ባዕለይ ይረኽቦም ኣለኹ እዞም ሰባት እዚኣቶም ናብ ኤርትራ ኣምፂኻ ንመንእሰያት ዝተወግኡ ኣብኡ ናብ ኤርትራ እቲኻ ካብቲ ንኣብነት ካብታ ብዙሕ ዝረኽቦም ቤተሰብ ኣላ ሓንቲ ሕጂ ንሳቶም ካብቲ መጀመርያ ምስተሃረሙ ኣብቲ ውግእ እቶም ቆልዑት ማለት እዩ ቆልዑት ክብለካ ከለዉ ደቂ 18 ደቂ 19 ዓመት መንእሰያት እዮም ኣብኡ ምስተሃረሙ ስድሮኦም ነዞም ቆልዑት ከዓ ምስኣታቶም ማለት እዩ ምስ ኣወዩ ንሕና ካብ ደቅና ይንፍለኒና ኢሎም ካልኦት ንኣሽቱ ቆልዑት ደቆም ገዲፎም ኣብቲ ማዓስከር ማለት እዩ ምክንያቱ ኣብኡ ኣብቲ ከባቢ ዘሎ ሕክምና ዝውሰዱ ዘለዎ መሲልዎም ማለት እዩ እዞም ሰባት እዚኣቶም እንታይ ደኣኒ ኣትዮም ናበይ ኣትዮም ኣብ ባረንቱ ምስኣትዎ ኣብ ኤርትራ ከም ዘለዉ ፈሊጦም ማለት እዩ ሕጂ ሜሮን ምስ ተወግኡ ክትብል ከለኺ ኣብቲ ውግእ ስለተሳተፉ ድዩ ዋላ ኣይተረዳን ተሳተፉ ነዚኣቶም ኣብቲ ማዓስከር ስደተኛታት እዚኣቶም ነበርቲ ናይቲ ማዓስከር እኳ እዮም ሕጅታይ እዩ እቲ ማዓስከር ኣብቲ ውግእ ኣብቲ ኣብኡ ነንሕድሕድ እቲ ውግእ እሳቶም ምስ ተቆፃፀርዎ እቲ ናይ ፌደራል ፖሊስን ኤርትራ ወታደራትን ሓንቲ ካብቶም ዘዕለለትኒ ማለት እዩ ኤርትራ ወታደራትን ከም ዝነበሩ ኣብኡ በቲ ሓደ ወገን ከዓ ተኽሲ ይትኮሰሎም ከም ነበረ በቶም ናይ ትግራይ ምልሻ ማለት እዩ ኣብኡ ዝነበሩ ኣብ ተኽሲ እዚ ሕጂ ፀኒሑ ቀኒ እዩ እቲ ተኽስታት ሕጂ እቲ ሰብ እንታይ ዝገብር ነይሩ እቲ ተኽሲ ብርትዕ ክብል ከሎ ይሃድም ናብ በረኻ ገፁ ኸይድ ማለት እዩ ስጋዕ ናብቲ ድምፂ ዘይብሉ ተኽሲ ዘይብሉ ገፁ ይሃድም እቲ ስደተኛታት ኣብቲ ማዓስከር ዘሎ ናይ ሕንፃፅ ኢና ነዛረብ ዘለና ድሓር እቲ ውግእ ዝሕል ክብል ከሎ ከዓ ናብቲ ማዓስከር ናብ ገዝኡ መንበሪ እዩ ከዓ ሰብ ከዓ ይኣቱ ማለት እዩ ከምዚ ኢሎም እዮም ቀኒዮም ነይሮም ሕጂ ኣብታ ሸዓኣ መዓልቲ ዘጋጠሞም ግን ልካዕ ካብቲ ማዓስከር ድምፂ ምስ ሰምዑ ድምፅታት መፂሉ ሕጂ ኢሎም ከዓ ካሃድሙ ክወፁ ክብሉ ከለዉ በቲኦም ሓደ ካኣቶም ሓደ ወገን ከዓ መፂኦም ማለት እዩ ሕጂ እዚኣቶም ኣብቲ ማእከል ኣለዉ ክልተ ብድሕሪኻ ኣለዉ እቲኣቶም ብቅድሚኻ ካኣቶም ናይ ትግራይ ከዓ ኣለዉ ማለት እዩ ኣብ ከምዚ ውግኦም ኣብ ማእከል ንሳቶም ኣትዮም ዘለዉ በዚ ምክንያት እዚ ብዙሕ ስደተኛ ተጎዲኡ ብዓይኖም ብዙሕ ሰብ ክወዲቑ ክመውት ዝረኣና ኣለና ዝበሉ ሰባት ኣለዉ እቶም ዝተወግኡ ከምዚ ዝብለካ ዘለኹ ከዓ እዞም ዝተወግኡ ከዓ ሒዞም ናብ ባረንቱ ናብ ሕክምና ወሲዶሞም ነቶም ስድሮኦም ከዓ ኣብቲ ዳፀጥታ ተታሒዞም ማለት እዩ ንክምለሱ ሓቲቶም ክምለሱ ከምዘይምኽእሉ ምምላስ እንታይ ምምላስ ኣድሊኩም ተሓነይ ከምዚ ደይ ሕጂ ዳኣ ሰላም ኮይኑ እንዲሁ ኩሉ እቲ ህዝብና ባዕሉ ናብዚ ክመፅእ እንዲሁ ትብኡ ተሰዲዱ ዘሎ ናብዚ ዝመፅእ እዩ ደቅኹም ተሓነይ ተማኡ ገዲፍኩሞም ዘለኹ ናብዚ ምምፅኦም ኣይተርፎምን እዩ ዓይነት ከም ዝተዛረብዎም ሰሚዐ በዚ ምክንያት እዚ ካብቶም ዝተመለሱ ቆልዑት ክልተ ካብኣቶም ኣብቲ ናይ ግላስ ሆስፒታል ከም ዝዓረፉ እቲ ሓደ ካብቶም ቆልዑት ኣብቶም ዝተሃረሙ ከም ዝለመሰ እቲ ካብ ከብዱ ንታሕቲ ዘሎ ከም ዝለመሰ
معلتاوي هم زاتنا بتحكمنا ترحب زم حلفة صوم من قرب معلتك زي أخلا العصر شديش تقبو قاعد كم زاتو معلتاو سحبريتا سي متصنا له مالتي حجسي تقدم حجسي وكيبتنا اي تقراي وقن كانت صاريو تزيك ألنا أوزرلو تي إنترنت سلازي اللي تليفون سلازي اللي برقص كون كان سخاخة بزي من كم ستزاري بغتبلو له بزي تقل كونتاتي زولو حجي ምክንያቱ ሚስ ኢንፎርሜሽን ዝብሉ ብዙሓት ወገን ስለ ዘለኻ ጭብቲ ሒዝካ ሕጂ ግን እቲ ጭብጢ ንረኽቦ ኣለና ብወገን ኤርትራ ከዓ መፀና ኣሎ እቲ ሓበሬታ ማለት እየ ሕጂ ተረዲኻኒ ብወገን ከዓ ምስኡ ከዓኒ እትዮም ኤርትራውያን ስደተኛታት ንኣብነት ካብ ሕንፃፅ ስደተኛታት ጥራሕ ሓንቲ ፈረንሳዊት ጋዜጠኛ ሎማዓንቲ ደዊላ ለይ ተነግረኒ ነራ ካብ ሱዳን ዘላ ማለት እዩ 30 ከም ዝረኸበት ኤርትራውያን ስደተኛታት ኣብ ሕንፃፅ ስደተኛታት ፀኒሖም ሕጂ ተሰዲዶም ልዕሊ 2 ሰሙን መገዲ ወሲዱሎም ናብ ሱዳን ክኣትው ጀሚሮም ኣለዉ ኢሉ ሲቲ ሓበሬታስ ዋላ ተኺልና ክንዛረብ ተዘይከኣልና ሕጂ ግን ይወፅእ ኣሎ ትሰብ ባዕሉ እቲ ሓበሬታታት ትብኡ ዝነበረ እንታይ ይግበር ኣሎ ባዕሉ ይዛረብ ኣሎ ሕሶት እዩ እናተባሃለ ብዙሕ ክስታያት እንዲ ዘሎ መንግስቲ ኢትዮጵያ ባዕሉ ምስ ኢንፎርሜሽን ንዝኾነ ሓበሬታ ካብኣቶም ዘይወፅእ ሲ ከም ሕሶት ይብሉ ዘሎ እዚ ከዓ ፕሮፓጋንዳ እዩ ኣብ ሓደ ዲሞክራሲ ዓዲ ከምኡ ዝበሃል ነገር የለን ብጀካ ናተይ ሓበሬታ ካልእ ሕሶት ኣይበሃልን ኣብኡ ዘለዉ ጋዜጠኛታት ይረኽቡና ኣለዉ እቶም ዝዓዱ ጋዜጠኛታት ንሂወቶም ኣብ ዝፈርሕሉ ሰዓታት እዩ ዘሎ ብጣዕሚ ሆስታይል ዘሎ ብሽም ሓበሬታ ልክዕ እቲ ንሳቶም ዝነገሮም ዘለዉ ስለ ዝሕበሩ ዘለዉ ብዙሕ ምፍርራሓትን እዚ ዘይበሃል ክስታይ እዩ ኩሉ ግዜ ንሕና እኳ ለሚድና ኢና እቶም ደገፍቲ ህግደፍ ኩሉ ግዜ ዝኾነ ነገራት ክትፅሕፍን ክትብልን ከለኻ ብዙሕ ትሮልስ ኣለዉ ኩሉ ግዜ ሰዓታት ተጥፉ ኣብ ኢንተርኔት ክፀርፉኻን ክስታይ ክብሉኻን ዝውዕሉ ነው ሕጂ ናይ ኣብ ደገፍቲ ከዓ ተወሲኾሞ ማለት እዩ ሕጂ ተረዲኻኒ ስራሕ ይባዕሉ ንሱ ንዓኣቶም ብሎክ ክትገብር ክትውዕል እንኮላይ ግን ስማዕረ ክንደይ ተዋፊሮም ከም ዘለዉ እዚ እቲ ኣዝዩ ነዞም ጋዜጠኛታት ይኹኑ ንዓና ነቶም ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ኣብ ሶሻል ሚድያ ብሽም ዝፀሓፍካ ብዙሕ ፀርፍታትን እዚ ዘይበሃል ነገራታትን እዩ ዝወርድ ዘሎ ግን ተሓቂ ክንተቐቢራ ስለዘይትወፅእ ይወፅእ ኣሎ ሕጂ ማለት እየ ኣዝዩ ዘፍርሕ ኩነታት እዩ እቲ ናይ ሂማኒታርያን ኣክሰስ ክወሃብ ኣሎ ተባሂሉ ብዙሕ ኔጎሽሽን ክግበር ቀኒዩ ሕራይ ሂማኒታርያን ኣክሰስ ክንህብ ኢና ኢሎም ማለት እዩ መሊሶም ከዓኒ ነቲ ናይ ዩኤንኤችሲኣር ናብቲ ቦታ ከምዘይኣቱ ገይሮም እዮም ከልኪሎሞ ዘለዉ እዚ እንታይ ዘርእየካ እቲ ሓቂ ንኸይወፅእ እዩ እቲ መጀመርያ ሂማኒታርያን ኣክሰስ ሕጂ እንታይ መሊሶም እንታይ ኢሎም ሂማኒታርያን ኣክሰስ ንሕና ሕራይ ዝበልናዮ ነቲ ናይ ኣራ ኦፊስ ባዕሉ ብመንግስቲ ኢትዮጵያ ዝውክሎ ማለት እዩ ኦፊስ እሱ እዩ እቲ ጉዳይ ስደተኛታት ክከታተል ንሱ እዩ እቲ ጉዳይ ሓላፍነት ክወስድ ሕጂ እዚ እንታይ እዩ እዚ ንሕና ንዛረቦ ዘለና ክንዲዚ ኤርትራውያን ተጨውዮም ካብኡ ተወሲዶም ኣለዉ ክትብል ከለኻ ከማነ ነዚታት ንምሽፋን ኢለ እየ ዝኣምን ኣነ እዞም ካብ ኣዲስ ኣበባ ብኣውቶቡስ ዝተወሰዱ ሕጂ ባዕሎም ቶም IOM ኦፊስ ኣብኡ ተታሒዞም ከም ዘቐነዩ ክዝረብ ስለ ዘቐነየ IOM ዘውፅዎ ቅጭ ዘምፅእ ዓይነት ፕሬስ ረሊስ ነይሩ ትማሊ ማለት እዩ እሱ እንታይ ዝብሉ ሕጂ ንሕና ዋላ ሓንቲ የብልና ናብታ መዓልቲ እቲኣ ናይ ኣራ መፅኡ መንግስቲ ኢትዮጵያ መፅኡ ኦፊስኩም ኣለቁሕና ኢሉና ዋላ ሓንቲ እዚኣቶም ከዓ ብድሌቶም ክምለሱ ዝደልዩ ናብቲ ማዓስከር እዮም እንታይ ንብረት ኣለዎ ኮይኑ እዩ ሰባብ ውግእ ዘለዎ ቦታ መለሱን ኢሉ ክሓትት ንምንታይ ብኣውቶቡስ ፅዒንካ ባዕሉ ምኸደንዶ ሓቅነት እንድሕር ማለት እየ ሕጂ ኣዝዩ ረሳሓት ነገራት ብዙሕ ነገር እዩ ዘሎ ብዙሕ ነገር ብሕጂ ክወፅእ እዩ ኩሉ ሰብ ይሕዋተይ ተጨዊኒ ከምዚ ኢሎም ከይዶም ዝብል እንድሕር ኣሎ ኮይኑ ተጨውዮም ጥራሕ ምባል እኹል ኣይኮነን ከምዚ ኢሎም ከይዶም ኣሎ ሓወያ ብኤርትራ ኣሎ ሓፍትያ ብኤርትራ ተመሊሳ ኣላ ከምዚ ኢላ ዝብል ሰብ ምዝህሉ ኩሉ ግዜ እቲ ናይ ስደተኛ ቁፅሪ ናታቶም መሓዝ ምክንያቱ ኣይነበሩን ዘን ሰባት ተባሂሉ እዩ ዝከሓድ ዘሎ ከም ዘለዎ ተረጋግፅቲ ኮንካ ከዓ ኩሉ ግዜ ኣብ ከምዝታት እዋናት ክመፅእ ከሎ ኩሉ ግዜ ቁፅሪ ናቶም ናይ ስደተኛታት ምእካብ ናይ ማዓስከር ነርካ መን ሽማት ኣለዉ መን ምሳኻ ነይሮም እንዳተባሃለ እቶም ርክባት ዘለዎም ገሊኦም ሰባት ድውሉልና ኣለዉ ዝበሃል ዝኾነ ነገራት ሓበሬታታት ክንህብ ከለና ኩሉ ግዜ እቲ ናይ ስደተኛታት ቁፅርታት መሓዝ ንኩላትና ኣገዳሲ ዶኩመንት ስለዝኾነ ፅባሕ ንጎ እዞም ሰባት እዚኣቶም ኣካውንታብሊቲ ናታቶም ተሓታትነት ንክህሉ መታን ብኢታት ጥራሕ ጌርና ኢና ጨብጥታት ክንእክብ ንኽእል እሞ እዚ ንኩሉ ሰብ ከም ምክሪ ማለት እየ እቶም ሓበሬታ ስኢኖም ናይ ቤተሰብ ድሃይ ዘይብሉ ሰብ ናብቲ ናይ ቀይሕ መስቀል ICRC ማለት እዩ ደዊሉ ሰብ ድሃይ ቤተሰብ ይጠፊእን ኣሎ ኢሉ ከመዝገበ ክእል እዩ ምስኡ ሓንቲ ካብቲ ዝረሳዕዎ ICRC ቀይሕ መስቀል ኣትዮም ናይ 8 ዝኣኽላ ትራካት
መድሃኒታትን ትዘድሊ ነገራትን ኣብቲ ኣብ መቐለ ዘሎ ሆስፒታል ብዙሕ ከም መጠን ላዕሊ ብዙሕ ውግእ ስለ ዘሎ ወላሓንቲ ጓንቲ ዝበሃል ኣይነበረን ኣብቲ ሕክምና ብዙሕ ነገራት ኣይነበሮም ጥሩሕ እዩ ነይሩ ሞ በዚ ምክንያት እዚ ኣፍቂዶም ሎም ኣትዮም ኣለዉ መቐለ በፂሖም ኣለዉ ማለት እዩ ምስኡ እቲ ሓደ ክስታክብል ዘይብሉ 4 ወፃእተኛታት ሰራሕተኛታት ተቐቲሎም ኣለዉ ኣብ ሕንፃፅ ማለት ሰለስተ ካብ ናይ DRC ናይ ዳኒሽ ሬፊጂ ካንስል ሓንቲ ከዓ ካብ ናይ ICRC ማለት እዩ ሞይቶም ኣለዉ ካብ ሬስኪ ናው ዝበሃሉ ሶሪ ካብ ሬስኪ ሰራሕተኛ ሓደ ሰለስተ ከዓ ካብቲኣቶም ሕጂ ማዕረ ከምዚ እንድሕር ወፃእተኛታት ሞት ኣለዉ ይረኣየካ ማለት እዩ ማዕረ ክንደይ ከቲ ኤርትራዊ እዚኣቶም ኦኬ ወፃእተኛታት ስለዝኾኑ ናይ NGO ሰራሕተኛታት ስለዝኾኑ ሽማቶም ተፈሊጡን ክስታ ኮይኖን ይዝረበሎም ኣሎ ማለት እዩ እቲ ናትና ግን ከምኡ ንክንፈልጥ ኢልና ኢና ንሕና ከዓ እቲ ሰብ ሓበሬታ ነቲ ክስታየን ጭብጥታት ሒዝና ንዛረብ እሞኒ ብከምዚታት ንምፃእ ዝብል ምክሪ ዝህብ ዘለኹ ማለት እዩ እቲ ነገራት እንዳወፀ መፅእ ኣሎ ኣዝዩ ዘሰክፍ ኩነታት እዩ ኩሉ ብዝተኻእለ መጠን ኣብ ሰዓት እዚ ኣውያቱ ኤርትራውያን ስደተኛታት ኣብ ትግራይ ዘለዉ ተሓታትነት ጥራሕ ዘይኮነ ኣትዩ ንዓኣቶም ፕሮቴክሽን ብቕልጥፍ ካብቲ ቦታ ዝለግስሉ ቦታ እቲ ኣብኡ ዘሎ ንዓኣቶም ቁፅሪ ክንደይ ዝጠፍአሎ ድዩ ዘየለን ዝፍለጠሉን ነፃርየሉን ሰዓት ስጋዓኡ ንበፅሕ ነዚኣቶም ድምፂ ክንኮነሎም ኣለና ኣብ ሰዓት እዚ ማለት እዩ ነቶም ኣብ ሱዳን ዝኣትዉ ዘለዉ ከዓኒ ብፅቡቅ ሓደ ትሕዝ ዝኾነ ነገራት ኣቀባብላ ተገይሩሎም ከምቲ ቅድሚ ሕጂ ኣብ ዝተፈላለየ ነገራት ኣብ ሕማቅ ዝወደቁ የሕዋትና ንኸይወድቁ ንዳለወሉ ሰዓታት እዩ እሞ ኩሉ ነዞም ስደተኛታት እዚኣቶም ሕጂ ብሰዓት እዚ ወላ ሓደ የብሎምን ውሽጢ ካብ ዓድና ፌል ጌርናዮም ሃዲሞም መሊሶም ካብ ሰዓት እዚ ከዓ ኣብቲ ፕሮቴክሽን ተራኺብሎም ዝበሃል ኣብ ናይ UN ሬፊጂ ካምፕ ዝኣክል ከዓ ከምዚ ከዓ ይወርዶም ኣሎ ካልኣይ ከዓ ብመንግስቲ ኢትዮጵያ ከዓ ፌል ኮይኖም ኣሎ በቲ ናይ UN ሰራሕተኛ ፌል ኮይኖም እዮም ምክንያቱ ኣብ ዝኾነ ሰዓት ገለ ምስ መፅእ ከምቲ ናይ ቅድሚ ሕጂ ንዝክሮ ኢና ናይ ላምፓዱሳ ኣብቲ ናይ ማይ ዓይኒ ዴሞንስትሬሽን ኣብ ዝተጀመረሉ ሰዓት ናይ ሽምዓ ተባሂሉ ናብ ሕርቃን ገፁ ናብ ፕሮቴስት ምስ ተቐየረ ኩሎም ገዲፎሞም ሃዲሞም ሕዋትና ኣብቲ ሰዓት እቲ ውይ ክብሉ ከሎ ወላ ሓደ ሰብ ኣይነበረን ናይቶም ኣብቲ ሰዓት እቲ ዝሞቱን ዝተኣሰሩን ወላ ሓንቲ ተሓተተሎምን ኣይነበርናን ዝብል ጥራሕ ምክንያታት እዩ ዝመፅእ ምስ ተመለሱ ወላ ሓንቲ ዝተፃርየን ክስታየለን ንሕና እኮ ኤርትራውያን ስደተኛታት ኢና ዓድና ዘይተገደሰልና ማንም ዝግደሰልና የለን እሞ እዚ ሕቶ እዚ ሕቶ ናይ ኩላትና እዩ በዚ ምክንያት እዚ ኩሉ እቲ ንስንከይበለ ናብዞም ስደተኛታት ተቕንዕ ካምፔይንን ብዝተኻእሉ መጠን ፔቲሽን ብዘለናይ ዓዲ ነቶም ዘለናይ ፖለቲሽያንስ ኣለናይ ዓድና ንመንግስትና እንዳሓበርና ፀቕጢ ክንገብር ነዞም ስደተኛታት እዚኣቶም ብቕልጡፍ ንኽረድእዎምን ፕሮቴክሽን ንኽረኽቡን ኩላትና ክንፅዕር ኣለና ይብል ኦኬ ሕጂ ሜሮን እቲ ሽግር ናይቲ ኤርትራዊ ኣብቲ ማዓስከራት ወይ ከዓ ኣብ ትግራይ ጥራሕ ዲ ዋላ ብሓፈሻ ብሙሉእ ኢትዮጵያ ይፀገም ዘለዎ ኣብ ሰዓት እዚ ኤርትራዊ ንኣብነት ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ኣዲስ ኣበባ ከምዚ ዝብለካ ዝፀናሕኩ እንድዩ ማለት እዩ ኣብ ሰዓት እዚ ኤርትራዊ ኣብ ሰዓት እዚ ንስኻ እዋን ኢሱ ዝብል ተኾንካ ኣብይ ትብል ተደምረናል ትብል ተዘይኮንካ ሰይፍ እዩ ሓደ ሰብ ፅቡቅ ኣሎ ውሕስ እዩ ኣብ ኢትዮጵያ ክትብል ኣይትኽእልን ኢኻ ማለት እዩ ስጋዕ ሰዓት እዚ ኣነ ባዕለይ ክመላለስ ፀኒሐ ወላ ሓንቲ ፅቡቅ ውሕስ ኮይኑ እዩ ክስማዓነ ፀኒሑ ማለት እዩ ዘን ዝሓለፈ 2 ዓመት ቅድሚኡ ክኣቱ ይክእልን እየ ነይረ ከምቲ ትፈልጦ ማለት ኣብዚ ሕጂ ኣብይ ካብ ዝመፅእ ግን ቪዛ ሓቲተ ቪዛ ተዋሂቡኒ ተቅድሚ ሕጂ ዝኽእልአኒ ዝነበረ ስለ ዝረኸብክዎ ክመላለስ ፀኒሐ ናብኡ ወላ ሓንቲ ዘፍርሕ ነገር ኣይተሰማዓንን ፀኒሑ ማለት እየ ተረዲኻኒ ክንደይ ሰባት ክትኣማኑ ክትከድክብሉ ንከሎ ወላ ሓንቲ ንዓኻም ከምኡ ካብቶም ዝብለካ ነበርኩ እየ ማለት እዩ ኣብዚኣ ሰዓት እዚኣ ግን ከምዚ ንሪኦ ዘለና ሕጂ ተቃዋምቲ ተኣሲሮም ጨውዮም ወሲዶሞም ንኤርትራ ኣትዮም ስደተኛታት ኣምፂኻ እንድሕር ተኣርር ለኻ ኮንካ ከምዚ ዝብለካ ፀናሕኩ ብኣውቶቡስ ፅዒንካ ዞም ስደተኛታት እዚኣቶም ናይ ብሓቂ ከመናፃሪ ወደ ካብ ማዓስከር ከም ዝመፁ እቲ ኤርትራዊ ኣዲስ ኣበባ ዘሎ ተኣራርዩ ኣብዚ ኣውቶቡስ ተሰቂሉ ተኾነ እንታይ ንፈልጥ ንሕና ርዱእና ኢሎም እኮ ንቤተሰቦም እኮ ገሊኦም እኮ ክድውሉ ፀኒሖም ኮንታክት እኮ ዝገበሩ እኮ ነይሮም እዮም ብድሌቱ ዝምለስ ተሎ ተኮይኑ ኣብዚ ከምዚ ኢሎም ዓፅዮምን ኣለዉ ድሃይና ግበሩ ከይጠረዙና ንኤርትራ ኢሎም ኮንታክት ኣይምገበሮን ነይሮም ንቤተሰቦም ዞም ሰባት እዚኣቶም ማለት እዮም ብዛዕባኦም ክሕበረና ቀኒ ሕጂ ወላ ውሕስ ቦታስ ኣይኮነን ኣብ ሰዓት እዚ ንኤርትራዊ ኣብ ኢትዮጵያ ውሕስ እዩ ክትብለሉ ዘይትኽእል ሰዓት እዩ ልካ ከምዚ ኣነ ተጋሩ ውሕስቲ ዘይኮነተላ ኣብ ከምኡ እዋናት ይመፅዩ
أزي بزح إرتراو بناي تجاروش يمكن أبرز أنا حلو أبو تي بحس ما قد نخنبر بحلفي أب دي سبعة زنبرو ولا أزي بزحي بز ساعات زي قبل لي تجاروز جبر زلو إثنيك بروفايلينج نابعتاتهم كمت زخل نجاراتي مالتي تردي خلنا نعاتهم المسألة ميو خمتي تبقى ما يتقلي ومس نمر بنك أكاونت معت أودي ولا خل نجارات أزو يزسك في مالتي سي بزح حلو كاب إرترا هديمو دحانيو أبزسي إلو عبعدي إلو بسلام كان برز أنا حس أزو بزح قطري مالتي تردي خلنا المعسكر دلو زي كونس معسكر إلو خي هذا حرزنا سلام زاتو أزو بزح سبال حنتي زي تمسك بس ويبزح أيزو كنت حتى تنتيبلون ولا فتيز نحنا نزارب كلنا كنت عن شديش تنشح إرتروان معسكر زلوا أبتدري زلوا خن بالكلنا كنت عن شديش تنشحنا تنقل بالكلنا هندو إذا أكل كسر ويكابون العلة زي بزيحو كماني أبتدري راح زنبر أب مقالة ديو أب شر ديو عد واخيد عد قرات كده أبستغل عليه بوتاتات نبرخ حصر ليلو أبي تبقى زنبر أزي بزيح إرتراوي زلوا مالتي بجكابتي أبتدري بجكابت معسكرات مالتي نايزي كول حتى حتى تنتو كويلا ترديك جس أنا تبع علي ساعة ويسيبوا لنا ده هي بالليل ساعة زي إنترنت يلا تليفون يلا سلزغن ولا سبكم ده كله تشغيل وازله متشغيلنا لنا ولاتنا معلش لحتى تخياتهم كتكبر أي تخيل تمام دم بلي عمدهم كتفلت أي تخيل زي أوز كبر زلوا زي بهالكستاوي مالتي حجي بخم وخا زنا دي سابا خا كله تمن فلطم كو فريحه مكو عقلو صبي بو يكو زلو كله سبب زخدوس إنو أبتبلو يقولوا مزناي كورونا جيزي خمس بزح نجارات تعزعي زلوا أوانين مسؤول خمس نفلطو مالتي تعزي زسكف منيو نامني نهن كدولهم زبلك ساعات في خمسة ريال زلها منجست أمريكا منجست ترامب ولا حنت زربح منجست يكون لنا وخير كاستايت بلا يكون كله يبدلونا مالتي تقناتات بتناي كورونا لك ديمونستريشنات وصيخه عويل كاستات بلالو زي تخل درجة بزح هجرات يفقدني بساعات زبسان كورونا كله سي أزيو تايمينغ سي بتعمي حما قناتات يزرلو مالتي قدم حجي بزعبا ناي دهاي سدتنياتات كتقرب خلخي ካብ ሃገርኩም ኣይትውፁ ናይ በዓል ሲና ናይ በዓል ዝኹሉ ዝነበረ ግፍዕታት ኣብ ዘለኹም ኮፈሉ ትብል ነርኩም ሕጂ ብዛዕባ ኩነታት ኢትዮጵያ ክሰምዕ ከለኺ ናብ ኢትዮጵያ ትኸዱ ብዘለኹም ኮፈሉ ዶ ምበልኪ أنا كل جزء كنت نعمتات أفتي ناي مدبي زنبر دحي مدب دحي سدة نعمتات ولو زنبركم شيء سدة فتح يكونني لازم ردي خاني خنياتوس انتهون كأخذ وتزلها خبعتها مريرو كأخانو نمتايز مركز والله هو الكار نفسها حتى تعلق نتنعها كم ركز قبل ركز والله نقرأ نعيها كير كتب تنزلك هذا أمبر إذا بالليل يقرب الليل كاسو الكابب بذهب كاوس إخاسي أنت خموني إنه ناي بحري ناي عسام جبهون كاتريف كان أي سهرة كندي حوات سهرة أفي وكندي أبسينات أفي أنت هموني إرتراو سابي موزيت أفا أبي بوتا مو إرتراو زيت أفا أبي بوتا إرتراو زيت تسدد إرتراو زي بالعدي أبز عالم يلا كم أوصل لزخانسي أنت هموني زي فتح يكون نسقع مع سينا نحنا إرتراين كني تتسنقي ناس قاعد نودادي ناس قاعد مع سيموني مالتي ستمنى سي تسديد وتودي لعل سلاسان نبرة تسديد لعل 4 نبرة تسديد لعل تحت 10 تسديد تحت 10 تسديد تكشو عتعمل تكشو مونت عمت كوين عرينا حجسي كابدي أسي ولا حنتي زترفي يلن مالتي حجي زي مزناي زغونتات زي خليتي وخطر راح يتخلي لي 5 ساعات زي مزرلو بساعات زي كم زريعو زرلو إرتراوي بتم سددي بسودان يأتوا يوم أي سددنا مالتي يكونن جن كم الرجال كم فتح أنا سددت فتح إلى عملوني كل جزء نتي زخنا أبي إرترا زرلو سبس خوات حسيبة إلونس تي أمخري بجها أبعد أنا حمد بالطرحة ترديك ميرون حفتي I wish بخاله بس كسحة كلها قد كتعود ولا الكنيرة تزخون جن وانوس لزي كونه أنا تبنا زي لخي ملختون أدلايس لزخونه إسرائيل مانجو كي قارات كوسائل خزار بكت أنحم علتي من البات قالت تليفون قطري على استشجرت ولا دويلو كم تكتب الملختي عم بيبني رب صحفكيا بتويتر انت يعني راسها من البات ابزي كنحبرها هادلاي تقينا هو زاناي ICRC مالت حج دهاي ناي زطفو بيتسب تمزغبلو نديو
هو ዝኾነ ሰብ ድሃይ እንድሕር ዘይብሉ ኮይኑ ኣብዚ ናብ ትግራይ ንዘለዎ ቤተሰብ ብሰንኪ ናይ ቴሌፎንን ናይ ኢንተርኔትን ዘየለ ደው ኢሉ هو ሓወይ ሓፍተይ ወይ ወዳይ ውላደይ ከምዚ ዝበሃል ኣብ ከምዚ ቦታ ነይሩ በዚ ምክንያት እዚ ድሃይ ስለ ዘይብለይ ከተፃርዩ ኢለ ኢልካ ዝተመዝግቦ ናብኡ እሞ اوكي ንሳት ኣነተ ሰብ እንድሕር ረኺቦሞ ከዓ የፍልጡኻ ንዓኻ ማለት እዩ ኣብ ከምዚ ቦታ ኣሎ ድሓን ይብሉኻ ድሃይ ንምርካብ ማለት እዩ ንከምኡ ተባሂሉ ዝተሰርሐ ዘዳለዎ ቴሌፎን ቁፅሪ ናይ ICRC ናይ ARCS ቴሌፎን ቁፅሪታት እየን ማለት እዩ اوكي ቀዳመይቲ ቁፅሪ መእተዊ 251 ማለት እዩ +251 ምስ በልካ 94 هو 312 2207 07 መእተዊ 251 94 312 اسكي كلت حمشت حدا مأتوي 94 312 هو اوكي اتا خلقيت قطر خاني مأتوي 251 1 5 5 7 1 10 كلت حمشت حدا 11 55 27 11 0 بزي ان دويلو سب كابسوني سغا عربي ناي اوفيس كو تليفون مهانو ايترسعو كابسوني سغا عربي زلو بتنا اوفيس ساعات دويلو زهون سب حبيبتا خاباتهم نتسب كمزغبو خاليو بتساتهم زبلكم مغدخات قتيلكم كا تسمعوا منتاي يقدر مع اسدويلكا كما يصاريو كل سب تزدل حبيبتا كبوها خاليوم مالتي نتم اب معسكر زنبرو زخونه سب اب تግራይ ሙሉ دهاي زيبل اوكي سب دحر لك انا ونزخونه سب اوكي كستو زبحال اكن ከተማ ይነብር ዝነብር ውላድ አለን ከምዝለን ሞ دهاي የብለይን ከም ዝብሃል ሓወይለን ዓርክለን ዝኾነቲ ፈልጦ ሰባው دهاي ዘይብሉ ተኮይኑ ሲ ኣብ ኣሳቶም ከተመዝግቦ ትኸሊኻ ሳቶም ካ ኣጻርዮም ብዝተኻሎም መጠን ኣብ ዝተፈላለየ ቦታታት ቀይሕ መስቀል ስለ ዘለዎ እቲ ማዓስከራትም ስለ ዘለዎ ብከምኢታት ክሓቱ ክእሉ እዮም ነቲ ማዓስከር ንዘሎ ሰብ ማለት እዩ ደዋላ ነቲ ከተማታት ኣብ ዓዲግራት ይሃሉ ኣብ ዓድዋ ሰብ ዘጥፍእ ድሃይ ክህልወካ ክእል ኣብ ዓድዋ ከተማ ከምዚ በዚኣ ቴሌፎን እዚኣ ረኽቦ ነይረ ብሰዓት ያስገን ወላ ሓንቲ ድሃይ የብለይን ኢሉ ሰብ ከመዝግብ ይኽእል እዩ ማለት እዩ ኦኬ ዋው ትግርኛ በመሓርኛም ሰራሕተኛታት ከም ዘለዎም ሜሮን ሓፍተይ ብጣዕሚ የቀኒየለይ يقنلي سفن كلها يوناتان ونقول له زبي إرترا أزيو أب كبير أواني وهم تخلو جزء زبلو أجونا والحنتي أزيو تسفى زقرص أواناتي زلمو نزي حليفو زرينا أواني يمسألنا آمين أجونا كله بب زلو تسفى أريجو حما أزو سمع زلو أجونا أجوين عين غلا أجونا نورمالي ميرون حفتي حلالات زا سمعوا زلهم ميرون ستيفانوس قليل اغفالتك كن كل سب سلز فلتك يسقيل شلالي له هو ده حنكا وان اونلي ده حال ايتا قلاقيل هو ثانك يو ميرون ثانك يو دمس راديو إيراناي الو مرحبا عمده هاي سمعك الله صبا غير سمعك الله مجمريا دفيركا كاب وشتي أسمرا نابزي مدب شكوريناتات ريبورت ختبنا دلو مهانكا كما سكنا كافتو تعم دهاي سكا قربك أبزي ساعات زي هلواتكم انتاي مسلا لو وش تعدي سكا نقراني انتاي لو تطريق لهم لو كده بحال نجري لنا إذا في مدفع حسات إلى كريستان قدامي وطلع له أنا ورم الدفاع يتبع عليه وركات مدقام بارو سلسة بسرعة التي بسرعة وحاب زيناتات يترابطو نروح نجرب زيناتات يسمى يجرب حمنا يسمى أمره وكناتين وروح يناتين تسمي دي دلوكسر فرقو نتبدا يقبولون فرقو حبوسو دقلت يدمسل له نايتي وردوات نحن حوراو حسن نابس كما بأمر سولو ناتنا تزرقو بخيزات دوار دلو يدمسل أكم زيادة تبنا تفتح فيها لأن حوراو سمحيش النجارات يدوم. أبزي ساعات زي منجستي إرترا أبزي زكاة زلوا كوينات عمونجو منجستي إثيوبيان كل التجراين إيدي بالليين بحلايو. حجي بوجن كاسكا نجارني
ኤርትራውያን ኣብዚ ውግእ እዚ ይሳተፉለው ድዮም የለውን እዚኣስ ከንገረኒ ዝረኣኽሞ ነገራት ኣሎ ዶ ሓደ ሙሉእ ሓይሊ ኣኽቲት ዘሎ ሰብ ዝበሃል ኣብዚ የለና ውሽጢ ሃገር ናብ ምንባራትን የለን ሃገራትን ከቢድ ብረታትን መካናይዝያትን ኣብኡ ሃገራት ተሳቲፉ ዘሎ ኣምሳያና እዚ ከዓ ንብረት ናይ መንግስትን ህዝብን ትግራይ ዘፈትዮም ዘሎ ከቢድ ደርቢሽ ይበሃል ቦታ ከዓ ይድኩን ኣሎ ይቱ ጉዳይ ቀንዲ ዝሓርሰንተን ፋብሪካታትን ሲናትራክ መኪናታትን ነዚአን ከዓ የምፅን ኣሎ ብወገናት ተዋር ዝማረኹም ሰብ ይኹን ካልእ ግን የለን ኣምሳያ ዘጋጥሞም ገለ ናይ መውቃዕቲ ሞት ኣብቲ ትግራይ ንሸቐተው ንሓለፍቲ ይኹን ካልኦት ነቲ ህዝቢ ሕነ ይፈዲሉ ኣለዉ ክሳብ ኣብ ዓድታት ብታንክታት ሩሽንዎን ከም ዘለዎ ባዕሎም ዘቕርብሉ ክሳብ 80 ካብኡ ንላዕሊ ህዝቢ የጥፍእ ከም ዘለዉ ሰማዊ ህዝቢ ሕነ ፈዲኾም ዘለዉ ናይቲ ተወግኡ ብኣቶም ዝወርዶም ዘሎ ሕነ የጥፍሉ ከም ዘለዉ እዮም ዝነግሩኻ ይዕልሉኻ መን እዮም ዘዕልሉ ዝተመልሱ ናብቲ ተወጊኦም ይኹኑ ሓደ ካልኦት ልኡኻት ኣውቲስታታት ጥርኑፍ ወሲዶም ጥርኑፍ ኣውቲስታታት ይጓዓዙ ኣለዉ ምክንያቱ ነቲ ትካላትን ንብረትን መኻይንን ከምፅኡ ሓይሊ ሰልፊ ኢላዊ ከይጨረሰ ይወስዱ ኣለዉ ብወገን ህዝቢ እውን ነቲ ናይ ምዝማት ኣገባት ይርከቡ ብፍላይ ዝዓዱ ካላታት ይሳተፉ ኣሎ እዚ ክብሪ እዚ ከዓ ታሪካዊ ዝገድፍ ወለዶ እዩ ምክንያቱ እዚ ብቐሊሉ ዝቐረ ኣይኮነን ሕነ ናይ መፍትያይ እውን ኣብ ተናውሒ ዝረአ ምክንያቱ ከምቲ ናይ ኤርትራውያን ኣብ ልዝያ ዝወረዶም ድሕሪ ኢና ፍዕታት ዝግበረሎም ዝነበረ ቅድሚ ሕዚ ናይ ትርጉለ ስክርና ቦታቶም ዝፈፀሞ ኢሎም እዮም ሕነ ፈዲሎም ልዝያውያን ከምኡ ከጋጥም ኣብ ዘመናት ከጋጥም ምዃኑ ዘይምስክተና ዝግበር ዘሎ ከዓ ህዝቡ ዝሳተፈሉ ዓይነት ስርዓት ዝወሃብ ኣይኮነን ህዝቢ ኣብዚ ኢዱ ምግባሩ ከዓ ፅባሕ ንግሆ እዚ ህዝቢ ጭኮና ኣለዎ ህዝቢ ዓመፅ ኣለዎ ኢልካ ንክትዛረበሉ ዘፈክሪ ንባዕሉ እውን ዓማት እዩ ኣብ ከምዚ ህይወት ኢዱ ይኣልኽ ኣሎ ገበና ኣብ ርእሲ ገበን ዝፍፅም ዘሎ ዘይኮነ ውግኣት ወታደራት ናይ ኣምሓራ ከዓ ዘይተኣደኑ ሆስፒታላት መሊኡ ኣሎ እስከ ንኣብነት ሕጂ ብዓይንኻ ዝረኣኸዮም ውግኣት ኣምሓሩ ወይ ጦር ሰራዊት ወይ ገለ ኣብ ውሽጢ ኤርትራ ኣለዉ ዶ ኣብ ደቂ ኣምሓረ ኣጋጥሚና ነይሩ ተወሳኺ እውን ኣብ ግላስ ዝበሃለ ከረን ምፆትና ዘጋጥሞ ምዃኑ ገሊፆምና ብዝሳኽን ዘለዉ ብወገን ኤርትራውያን ግን ዝስማዕ የለን ዝመፀ ሓደ ነይሩ ንሱ ከዓ ትሰው እዩ ካልእ ግን ውሕዳት እዮም ድመፁ ተዘይኮይኑ የለን ብወገን ኤርትራ ዝመፅእ እውን ኣይተይመስለኒ ብወገን ሓር መልኡ ካትዕዘብ ክልተ ነገር ኣለዋ ክፈልጠን ዝደሊ ጥዕም ደሃይ ሓንቲ እቲ ካብ ትግራይ ተወሪሩ ዝመፅእ ዘሎ ንብረት ኣብ ውሽጢ ኤርትራ ኣብ ዕዳጋ ወሪዱ ዝበሃል ሓቂ ድዩ ሓቂ ተኮይኑ እቲ ህዝቢ እንታይ ዓይነት ስምዒት ይሕድረሉ ኣሎ ኣብ ከባቢ ዓዲ ኋላ እቲ ጣፍ 7,000 ዝነበረ ካብኡ ደምፅዎ ዘመቶ ናብ 500 ይሸጥዎ ኣለዉ ኤሌክትሮኒክ ንብረት ቴሌቪዥን ናይ ንብረት ከዓ እቶም ዝኮዱ ኣውቲስታታት እንዳዘመቱ መፁ ኣለዉ ንገዝኦም ኣብ ከባቢ ዓዲ ኋላ ዝርከብ ዝዘመትዎ ንብረት ኣብ ዕዳጋታት ውዕል ኣሎ ኣብ ኣስመራ ግን ገና ኢንተርፎናይቲ ስርዓት ዘምፅኦም ዓበይቲ መኻይናትን ፋብሪካታትን ካልእ ዝመፀ የለን እስከ ሓፈሻዊ ስምዒታት ናታትኩም ንገረኒ ኣብ ውሽጢ ኤርትራ ኮንኩም ሕጂሲ ነዚ ዝካየድ ዘሎ ውግእሲ ከመይ ትርእይዎ እንታይ ትሓስቡ ብዛዕባ እዚ ሓደ ነዚ ሰውራ ኤርትራ ኣብቲ ብማዕቲ ዝድግፍ ነበረ ውድብ እዚ ክፍለጥ ከሎ ንሰረሰ ውሳነ ህዝቤታ ተኣምን ኢኻ እንዳበለ እዩ ነቲ ናቱ ስርዓት ተኸትል ነይሩ ብኣምነት ኮይኖም የትርፎም ነይሩ ተቐንዲ ንሰውራ ኤርትራ ንሰረሰ ውሳነ ዝኣምን ከዓ እዚ ውድብ እዚ ኣብቲ ናይ 2000 ወራር መሳሳይ ወራር ዝነበረሉ ክልተ ተመቃቂሎም ህወሓትን ማለሊቲ ማለሊት ካብ 4 ዓመት ኤርትራ ወደበለና ምኮኖ ንቁተሎ ዝብል ዋዕላ እዮም ኣካይዶም ነይሮም
عقب هذا المشروع عارفيه بهذا المشروع الملف المشروع قال لا اللي أيتنسي اليوم جيم زرنا هيك كذا إذا عدم الكم زرع نوري كرنت لأنهم بحرك لأنهم قد مدري حماسين ضد حرقها نعد حل وربا أقرأ بحل يوردو مرت عدوا خاصين عدوا حساب شرارة بحل بدي حرس عري بدي حرس أنت بحود إيرخانيوم زوج كذي دكبات ينزل سجد سوتريان ده حلبتين ولا في عدوا هم كلام أو ذي بقولة تجنوا أو ذي بقولة تجروا يلا ذي أراد نعم تفضل تاريخ الحر أنا يبلك الإنسان كيكونوا حل فاتحة جروان كيكونوا يحفل بعد جوها آخر مسكري الدور دلوها ما أنتنا حدث الألمان تقدر نكاد في السنة اللي سبعة تتخاف جدا فحدا نروح سؤول التي الجموع أنا حرحوان خير نخور دل نخص خوش اللي نتي وكابل سبعة اللي هو دل جليتات هديك هو ونتي وكابل سبعة اللي هو دل زار مش عارف اللي انت راح أود من له نزخ على المصر اللي قبل الله عم كليتيت خلاص اللي لسه في اللي حالي هو ده حاجنا نرى في كل خاص كان دي خبوش دل يدمسن السرعة الخطأ في خالق عندهم هناك أنا عملت هذا هنا نعمات حدث لكن حباي تحصل في الخارج تي ملو نايتزي سنن مقبار في كفريقي زيارة نحدا لبانتن وبيجي نكرفو نوري زبل يلن نكرفو نتعامل زنتان يدقس إذا يكون وحدات ضامات حقي بوجن تبع تبعها خمسة بالقها حتى علامات إن حرس العلامات هذا بعد أنا هجرا وخدعت الساعات نشر وخنا علامة في جماله هاجر بصراحة عمل كم زي ما قلت بحث يوم ما في شو ما تلو هاجر كم سامع كلام يدبر تعنيه نخرقوا وحلفنا كوين أيكون دلو كذلك كان هو جارونهم أحجاي أصحابي كدعت يعني كا ساحة دين أنا بعيني كدعت يزل الناس ينجي كدعت ምናልባት ሕጂ ረኺበካ ከለኹ ካብ ክልል ትግራይ ዝተሰደደ ወይ ዝተተኮሰ ነዊሕ ሚሳይላት ናብ ኣስመራ ዝዓለበ ነይሩ ኣስመራን ከባቢኣን እስከ ቁርብቲ ስምዕታትኩም ወይ ኣበይ ወዲቑ ገለ ዘውረዶ መጉዳእት ኣሎ ድዩ እዚአን ክትሕብረኒ ትኽእል دخلنا ناب سيلا ساما يذكر يكون يرون نابتينا إيربورتين دازينا ناب كال ناي معسكرات ناي وكادر مع حوار نفاسي جلدي يذكر يرو إتنا دازينا حسب أقرب سكيسي وديو أودوات عاتي هذا خابي ناي يسمع جدا أوي عاتي يقول إندن تخالنا بعد ما حضرت كذا أقول وديو نهزي دراسة بالحصول لين كهونا بنت زدر رمشي نبي عماي وصل واحد من الدخان قالوا هنا وربتنا ميرهم مين يقولوا رجعنا سرح لنا مشت كنت قلت له هنا خيسون إذا بدنا تجي فقط أنا بحمد ميرهم زدر هو كذي أدور ليل أوكي سافل دلنيره قال أنت اللي نفلت أزلنا كذي نصر علامة خون دلو بحري وخوق حالي إذا كاد دلو مستودين أو حضروا حسن ساعي حضرتهم حضر مثل ما يموتان خانة مسافة ورار ورد مسافة من استحراح بقدر دلونا إمارات عرب بحول مسارح أمريكا بعد إيركا من تجين نيرنا هاجرا مرة يكون الجنجم بالاستراتيجي كونير حتى خلوت مسارح يبغى كوخوي إن أحمش عمل بدون هذا قبل الجبري ماتي لذي حجي تاريخ النار لما يحل سلاح ما يمسنا وساعات من الكاس اللي هنا هي الحارة كان حال وراء حي بحر تجراي في عابينا شورى industrial revolution بدحريو عبيرك رأس مرتوشة أماي قاعدين في أمن حيل اللي هنا نعد فيها نازلين متفاع والحال شيء يقولون في كان حقائي إذا هيجين
يعني خمس متر قبول يحتاج قبولا ثلاثة رأي يقول له خمس. من البات أخلنا زوم تقارلتنا هزبا وجنبار كم يري ولا وزخنتات نجيرك أقوى. مجمع جم سبعة من فوق أنا كاب سبعة تفسيرهم من وجهة النظر من المسلم من أنا تو ترى إعلامهم من كسر زي أمر الإعلام. لو كنا هرا إعلامات الحدث يوم كان حالة حجرة وملكة وحكم متوطنهم. يتحدثون تقدمون. دايرة ناتهم من بار مسو مهلاو ناتو جبنات ناتو قبول في الجنوب. كاب نسخات بحث حساسهم بحجرة ودرجة حتم. هذا عن مريكاري وفي الشيء يكون تسارع حضاري يقولون نبرة يقولون يكون ووت يقولون زرمهم كم ترى علامات حاضرة كم غير فرشوا في سؤال شو ثلاث عمس ولا هم تقوم يقولون نخاف شو بالوقت نبي خيط كان جلاون خد يوم جن تقبلهم من مقدمة ترى علامات من شرح دلو نحجاو علامة على شو سؤال شو نكتبه كده عادم مدلو خازع عبخ عاد بيورنا برأنا خايله ما كل عاد راح تدرس ولا قال ولا حنت ولا من ولا تعم ده هاي موزة تسفاز قرط يخزر بين زلها نو أبغى هذا اللحظة يجي مدركني أبغى هذا اللحظة ما تي ترى دي أنا شركة حتى ترين زارمير ناقول كذي كتابة هذا جبرنا لقدامي نو جل هذي لا رأسي خاطر وحن يخون محمد جراني بأصله نورو حين ناي مستعي بزنا أخي أخوي تدل هذي نحبوس وقلت في أبيناي أنا حبيت أسلكم قبل له يسوع لا مأخذ من ناي ساعتي مهرام تجرا مالتي نحدا عليك وكان حدا حيمانه مدخام غير كم وقار دين نور يصلح نقول كنايت مال على الثلاثة حيمانة مسلمنا نحت تدقات للنبر إذا من كل بس كاسل يسوون يستقول مدخام نور إننا يكون لنا ولا تمدد له ولا تمدد ولا ثورة نبدأ في ناس يبدأ حيلي تجمير مبارك سمع راسي يمكن لنا كدينا في مكاننا نهدي لنا سوات نصبح نقول عمرنا تيجي حسبوا لنا مشوار خير لا إرشاد لما حلالة إنسان عندنا ما تسفى مودا مثل كا نهدي لك هيراو حسبوا يخاف عزبلهم ودللوهم ولا بدلو بين أقرأون محات علامات هذا كل جزء حتى الأسفل مقالات يخطر كلها حيل سلك أبيل تماري خذ الكاد حتى يلون تعامل صدوم من قبور يبون ترى جيكم غرزين نعمتنا في أمر الخلوة تجري أبقى سالم كل كنات نحن بين كنعزين أو نعون بدفور من المدرسة واو مو كبرتي هبلي إن ذهب كان حبريتا بتعمل عني اللي دولا بلا هذا هيك فلت إيه آمين thank you زي دمت راديو إيراناي مجمريا دكتورة بشم كلهم تخاطرت دمت راديو إيرانان أدالوتان بفلاي بنيام سمون كمزي كما خعين الدكتورات كمتص خلوهكو أفل بينا في حكوا خميني رمضة بيلا زحته ترديقة شغرت دينا لبي يمكن دخل لمن لبي يمكن دخل زبلاني يا أي تخبر لنا no دكتور بتعمي غني لي I understand حجون كأخي بايمنت إلى لمينا كحرايل كان ذلها حلالات زي سمعوا ذلهم دكتور أمانيل يوهانس كبوستن ميديكال سنتر كبينايتد ستيتس اوف أمريكا مسانا ذله كاب زي حمامنا كورونا زبهال كجمر كلون أمونجون ولا خساب حجن فوز ترغيبو خساب زبهال اللو ساعات كل شاب نهزبي كتناقحن فلتات كان كالت كان كتحبرن كل شاب فقادنيا مهان كادتوري نايب حقي كما عمور بيس thank you so much It's my pleasure داسي زبلن يعني ما تسخن تقبروا زلهم عبيت هراس لسعود زلهم نيش توسخنا له it's just موسخ تنبرت ناتكم تقبروا عب مسلني no دكتور أنا رأي نايسرين قارغيبة فوز ترغيب فوز كورونا ترغيب له حاجة جمهوري مستوى لست
بين رخوة دكتوري يقولوا تهوي خمس اسك قرب من البعض أنا سخن حنسب أصلا فعلت أتاتبل كوها it's okay guys okay هجي محوي تي كنتاتنا زي كورونا مدهني ترغيب وقال بهذا اسك أنا ترهلنا أبي تبتح زله Okay, I think أبزي لينك أنا زل حدش معبالتاتنا زي ناي فاكسينيو زيادة مدحانيت بزح حدش معبالتات يلن أبتي خطابات المركب جن صبوا معبالتات الله so قرمي أبتي زرزر متاوي من البعض هذا نقدر كنا صاروه دلي زي حجزه هو زلوا حابريتا تي ناتي professional expertise ويكا ناتي ولكاوي رئيتهم بر نتي جسر حلو تكال بوستن ميديكال سنتر زوكلا يخونن نتي فايزر كامبانون زوكلا يخونن أبتناي حجز أبروف كوين زولو emergency authorization توحيبو زولو فايزر vaccine أبت clinical study كم scientist ساتي فنيري جن حجز زارو حابريتا من فايزر وكيلو ونايك خوننيو سلازي تسمع أخرج على اللي من الوقت تخبو زخل حابريتا limited كون قليل زفك أدا كان يفك أدا كان له so جن at the end of the day نايولك أي حابريتا مخانو خجل سدلي okay that said حجين تاي مثلك maybe كل سب سميعه خمزلو درجة حموش زخانو ناي vaccine ترخيبه بالبحر الله كابم حدا تناي فايزر vaccine already ab Europa approve جيرمو ab حبرات منقصات أمريكا ها تمالي approve جيرمو له زي approve قبل كله خنتايو ناي emergency use authorization يتوحي بوز الله زي أنت مالتي هذا دكتور؟ أو حجي أنتي مسلكها إنه سخونة مرحانيت ويكا vaccine نار هزو خسر جح خلو ويكا approve كون كله بتناي نعملتها أمريكا تخينو FDA CDC كل يوم تداتا يريو أما جرشا تحدا approve قبر تحدا recommendations هم مالتي حجزي نوح مصنعة تستقبر له تناي حسيرين ناي نوح جزين ناي تقمن قدعات ناي تمرحاني ناي تختابة ترأيو كله تمزينو إيو أما جرشا إذن جرزي أعريت الله نزح ما مستوى approve خو زي صدق مالتي أبز حجي زلوجن زي emergency use authorizations بحال ناي حسوس جزي ناي متكام فقد تراهي بوزلو أكم زي حج زلنا يوناي pandemic كل عالم شقيل وزلو ناي كورونا فيروس pandemic تقولات عريو عبيس لزخونة إن حر ولا حنت نقدر intervention زي جيركا إذا vaccine زخاء كارتي clinical trial حدا خلت سلسلة تبعي لزجبرلو طالي كانت صارين إذا حدا خلت سلسلة زبلة إذا clinical trial مستجبرة إتناي يسرح مخانو ناي مسرح عقمو تراجعيتو نايتي حاسر جزي follow up استجبرلو إتي وحس مخانو safe مخانو إذا already documented كوينو لو published كوينو لو قلت معال تجبر أب New England Journal of Medicine published كوينو لو ناي فايزر studies جبرنا يوما حجي أبدوان زي الداتا حاسر جزي analyze زخونة data يرئينا لو زمن حنزي تسعان حموشن كام مئتي ناي مكل خال كاب ملكفت ناي مكل خال عم قالو تقولات زرعنا يوتي side effects بالكا very minimal ناي injection site reaction في الوقت قرب muscle pain في الوقت قرب خمس ناي راسل في الوقت خل نحد خلته معلدي دحري يجن كأوز حل بزح قدرات أي ترى عيون لذا أبز حج وانزي إتناي long term effect وكان عيتنا نوح جزء طعمون قدراتون مصنعة الناتخير خلوا أبز حج وان إتن دحر زمر حنزي تتقيم خلوا أو تراز بحر غير كايو إتتقيم عريو خابتي قدرات إلك حاسبوس لزعبي safe and effective لو أمين لهم لخا أصل زلوا emergency use authorization توهي بولو حجي زي vaccine توها بخلوا تمصنع تستيلي قصلالو سلمنتاي إتي أبتحسر جزء زيرا أخايو نجارات دحر دونغي خسعب زخ النجارات ممكن تصنع أصل زلك أم بجرشون authorization راح زي خونسي approval كراك بسل زلوا so زي تعرف اللي أنت emergency use authorization in approval بحنسا approve زقبل كايو إنه واحد جزء بزح ناي ماركت مسكرة قرب مثل عتقبره له post market number rigorous زخانة clinical study عتقبرنا emergency authorization كنا زحج زلنا أيوان
እቲ ዝመድሓኒ እዚ ዕርዩ ለውጢ ክገብር ክእል እዩ ነዚ ናይ ፓንደሚክ ኣብ ምዕጋት ወይ ከዓ ኣብ ምእላዩ ሕጂ እዚ approve ኮይንሎ ኣውሮፓ ኦልሬዲ ኣድሚኒስተር ክህብዎ ጀሚሮም ኣለዉ ኣብ ኣሜሪካ ምናልባት ካብ ሶኒ ጀሚሩ ንሰባት ክወሃብ ክጅምር እዩ ስለዚ very exciting ናይ ብሓቂ ፅቡቅ ምዕባለ እዩ ተራእዩ ዘሎ ሓፂር ግዜ and I think ኣነ ናይ ብሓቂ ፅቡቅ ተስፋ ኣለኒ እዚ ቫክሲን እንድሕር ኣብ ብዙሕ ሰባት በፂሑ እዚ ፓንደሚክ ኣብ ውሽጢ next few months ክንቋፀሮ ዝብል እምነት ኣለኒ እዚ ድምፂ ራድዮ ኤረና እዩ حلالة بدمس راديو إرناينا زلنا مسانا شكرنا حونا دكتور أمانيال يوهانس حدا خفتما لونا إلنا نكون علم كبوستن ميديكال سنتر يونايتد ستيتس اوف أمريكا مسانا زلو دكتورة فوسي ترغيب له فتينا كيفتنا خنوقعنا وهناتو 95% that's okay تبلنا لها صراحة هو خنوقعنا كد من أبتي من يقدم كوجا زلوا وين من يتي قدامنت ونياتو كل سب حنسب 5 مليون سب كتب الله يتغلني خانو كالوت حجرات كان بعروسياون مدحني ترخيبنا يلد 80 كندين تزي تجاجي 86% صبوا زخونا يقولوا ولا تي فلاديمير بوتين ون اي دليم بو فتن مثلا 5 زنبو كوبت زينا نسوتو يخون نخلته ورحي الكحول بالك ستيبل كان مچرام يلن ينزلوا زلو ما عرف اندي سيريس ناي كمزيتات ما مهناتو سي كم عينت بيزنس ريوهم بزحت አለው ነው نتمدهن okay I think tonight Russia vaccine in fact قدمي زناي حبرات منግስታት አሜሪካን ናይ ኤውሮፓን قدمي approve ኮይኑ like couple of months መጀመሪያ ኦርብ ዳታ መስራው ቀልጢፈም approve ገረሞ አውሽተም ከዚ ሕጂ emergency use authorization ተዋሂቡ ዘሎ ማለት እዩ ግዳ ሓቂ እቲ ዳታ ናቶም ክሳሕ ሕጂ ይራኽቡን ኣሎ ሓቂ ዘረባ እቲ ብዜና ንሰምዖ ሪና ያለና most likely maybe ሓቂ ክኾን ይኽእል እዩ ስለምንታይ እንድሕር already ህዝቦም ህብዎ ኣለዉ ኮይኖም ግን ክሳዕ እቲ ዳታ ዘይረኣኻዮ ኣፍካ መኒኻ ከምዚ እዩ ሰርሕ እዩ ክትብል ኣይትኽእልን ኢኻ እታ ናይ ኣልኮሆል ዝበልካያ ግን ከም ሓፈሻዊ recommendation ንዝኾነ መድሓኒት ኣልኮሆል ምስታይ ፅቡቅ ኣይኾነን ሕጂ ንምንታይ መስለካ እቲ ኣልኮሆል ክንሰትዮ ከለና ኣብ ነብስና ትናትና ሊቨር ተኣኻትላ ፀላም ከብዲ ነቲ ኣልኮሆል ዲቶክሲፋይ ትገብሮ ቶክሲክ ታሽሙ ባይ ፕሮዳክት ኣለዎ እሱ እታ ሊቨር እውን ክትጉዳእ ትኽእል ኣልኮሆል ድሕር በዚሕዋ ወይ ከዓ ኦቨርዌልምድ እውን ክትኮን ትኽእል እያ ስለዚ ዝኾነ መድሓኒት ክወስድ ከለኻ እታ ሊቨር ነቲ መድሓኒት ሜታቦላይዝ ስለትገብሮ ንኣ ስራሕ ክትፈጥረላ ይብልካ ሽዑ ሕጂ at any time alcohol avoid ግበር ኢኻ ትሞ ካልኣይቲ ንዝናይ ዚ ቫክሲን ትሬንድ ንሪኦ ዘለና I believe እንድሕር ዘኪረዮ ፅቡቅ ገይረት ናይ ራሻ እውን the same concept ዝናይ messenger RNA ዝንብሎ ናይ ፋይዘር ናይ ሞደርና ካምፓኒ ገይሮን ዘለዋ ቫክሲን similar concept ይተሰራርሑ ሕጂ ኣብዚ ዝገበርናዮ መፅናዕቲ እቲ ካልአይቲ ዶዝ ምስ ሃብካዮ ትሰብ ቀዳመይቲ ቫክሲን ትህቦ ካልአይቲ ቫክሲን ካ ድሕሪ 3 ሰሙን ወይ ከዓ ናይ ሞደርና ካ ድሕሪ 4 ሰሙን ትህቦ ካልአይቲ መተ ፅቡቅ ክሰርሓሉ እሱም ስሓብካዮ ኣብ ውሽጢ 1-2 ሰሙን ወይ ከዓ the next 2 months ኣብ ውሽጢ 1-2 ሰሙን ንሪኦ ለውጥ ኣሎ ስለምንታይ ኤፊካሲ ክትዕቅን ከለኻ ይሰርሕ ድያ ይሰርሕን ክትዕቅኖ ከለኻ ንዘናይ ፋይዘር ሕጂ ኣብ ውሽጢ 1-2 ሰሙን ካብታ ካልአይቲ ኢንጀክሽን ዝሃብካሉ እቲ ኣኒባዲ ናይ ነፍስኻ ዴቨሎፕ ክገብር ኣለዎ ምቹር ዝኾነ ኣኒባዲ ክከላኸለልካ ዝኽእል ዴቨሎፕ ክገብር ኣለዎ ኦኬ ሕጂ ክሪቲካሊ ነፍስኻ ኣብዚ 2 ሰሙን ዚ ቢዚ ኣሎ እቲ ኣንቲባዲ ክሰርሕ ማለት እዩ you don't want to interfere ምስኡ ካልኣይ እቲ 2 ወርሒ ኸ ናይ temporary monitoring time ነቲ ሓፂር ግዜ ኢፌክት وقت صبل كاين دحر سايد إفكت على شو عطري أنا سايد إفكت على قال لي خا ديليت زمس على دونغي زمس قول أساس على أجي نخل تورحي تكاتاتو لي خان خليت إنجكشن صاب كايو نخل تورحي تاي حمامات على تاي صدمات مس على لو تكاتاتو لي عم نخل تورحي زي
صبوا مخري زخون نجار زي اللي نجارات الكحول مستاي دراغ موسى زي مشان نتعنا خو قد النجارات انت زي جبر كذا حيش حجخو مثلا تقول دور حين لميت مقبارهم قلت داتا مسرعنا يا من البات مسناي الكحول انتراكشن تلوها مرعنا يو ግን كم حافشو كم الى مدمدم كو بوغني دكتور حجي زي نوستو زلنا كتابات ወይ ገለሲ ካባይ ጀመርካ ብዙሕ አፍሉጥ ይብልና ነው ኮሮና ዝባል ሕማም መጽኢሎ ከመልና ኸይን ሕመም ንጥቅቕ ሲት ዕላማ ተረዲኻን ሕጂ ኩሉ ሰብ ዲቆስቶ ዘለዎ ዝሐመምን ዘይሐመምን እንድሕር ዘይሐመመ ተወሲዱ ንድሕር ሕጂ ንኸይ ሕመም تزحمم توسيد قان خحويه كما دي تردياتني ولا خل مستير اللواي او قرب عريقنا بلاينا اوكي حجي فاكسين ببهريو خطابتك بحال كله مس حمم كان تحوت وخدو زي كونه كي حمم كان نمكالا خلي توصدو مدحنيتي اوكي حجي انحر حميم كان فوسي خاتوسد مدحنيت خاتوسد كنينا توصل وي بزخون عين ادمنستريشن توصدو كي حمم كاتوصدو ግን ከምዚ خطابت ማለት حجي نابنت من يوصدو እንድሕር كان ግን ابزح حجي درجه زلنا يعني فلطه حجي حميم كاتلخا ايوخذني هذا نو سلمتاي مسلكا እንድሕር حميم كالله ኾንካ ቅድሚ حجي بت ريكومنديشن زلو يزبلك زلو ቅድሚ وحده توارح استجبر مصنعت له انتاي سو دي convalescent سيرامز بحال انتاي مالتي زي እንድሕር ዝክርኩም ካትባክስ ኮሮናና መጀመሪያ ተሳመር ከዓብ ኸሎ ካብ ሓደ ሓሚሙ ዝሓወየ ሰብ ደም ወሲዶም እቲ ፕላዝማ ናቱ እቲ አንቲቦዲ እንድሕር ሓሚምካ ስምስ ሓወኻ ነብስኻ አንቲቦዲ እንዲ ዝፈጥር ትምክል ናይ ምክልኻል ዓቕሚ ይፈጥር ኣሎ ማለት እዩ ኦኬ ሕጂ ታይም ገይሮም ካብቲ ዝገበሮ መጽናዕቲ ኦኬ ሓደ ሰብ እንድሕር ሓዊዩ ሎ ኮይኑ ሓሚሙ ነይሩ ሓዊዩ ዝሰብዚ አንቲቦዲ ሰሪሕሎ ማለት እዩ ነብስ ለዎ ማለት እዩ ሕጂ ካብኡ ደም ወሲድና እቶም ናይ ደም ሰልስ አውጽና እቲ ፕላዝማ እንድሕርነት ዝሓመመ ሰይፊብናዮ እቲ አንቲቦዲ ኦሬዲ ተኻልስ ሰብ ሰርሕስ ናብቲ ሕሙም ትህቦለኻ ማለት እዩ እጅ ዝስከ ሓውኽ እንደይሎም መጽናዕቲ ገይሮም ነይሩ መጀመሪያ ጽቡቕ ውጽኢት ዝሓወይ ሎ ኣብ ዜናን ገለውን ተራእዮም ነይሩ ሕጂ እቲ ሓደ ክልተ ኣብዝና ኣብዝንትሪኦ ዳታ ሙሉእ ሓበሬታ ይህበካን እዩ ስለምንታይ ንሓደ ሰብ ክሓውኽእል ንሓደ ሰብ ከይሕውኽእል ናይ በሐቂ እዚ ነገር ይሰርሕ ዲ አይሰርሕን ፈልጥኻ ግን እዚ ናይ ራንደማይዝድ ክሊኒካል ትራያል ዝበሃል ኣሎ ምሻለካ ብግቡ ሕሙማት ሪክሩት ጌርካ ንገሊኦም ትህቦም ንገሊኦም ኣይትህቦምን ድሓር ኣብ መጨረሻ ናይ ክልቲኦም ለውጡ ትሪእሉ ማለት እዩ ሕጂ ከምኡ ዕብይ ዝበለ መጽናዕቲ ዝገበሩ ግን እቲ ኮንቫለሰንት ፕላዝማ نتوم أبتي مجمّر يعني حمام جزء زلون أبنات ندحر لو متلخيف كام موسم تمسحج جمرة كجميرو أو حدا خلت معلتي ندحر هيبو مخاطو convalescent plasma صبغ وصيت هالو أوكي ندحر عري خمس حمام كهيبو مخاطو ولا حنت لطيف سال كاني أوكي سي حجي كابزي ندحر extrapolate غير كايو بزا ستادي زيا نابزنا حجي essentially أنا بعدين نفس خا produce يقبل خاطو هو زلها عري خا ندحر حميم كان لها خونكا maybe ካልኦት ኣሎ ዚ ኮክቴል አንቲባዲ ዝበሃል ሕጂ ክመጽ ንጽበዮ አውቶራይዜሽን ክወሃቦ ብደሊ ናይ ከምዚ ናይ ትራምፕ ሓሚሙ ኸሎ ዝሃብዎ መድሓኒት ላይክ ኣሎ ዝመጽ መድሓኒት ኮሙታት ክሰርሕ ክእል ኸውን ፕላስ ንፈልጦታ ያሎ ዝደክሰመተዞን እውን እንድሕር ሓሚምካ ሞኸ እንድሕር ዓሪኻ ሓሚምካ ኣለኻ እሱ ጽቡቕ ውጽኢት ኣለዎ ቫክሲን ግን ጽቡቕ ውጽኢት ኣይክህልዎን the same concept with convalescent plasma ስበልናዮ كي حمم كاجن كل سب وصل له نمنتاي لابنت حجي بس حجي زلو من يخوستون دحين حاسيتنا قدامنا خمس بالكاي 100 مليون سبي خوصل زلو نو حزب عالم نخلو بحنس اخذ بصحلو اي تخلني حجي تايم زغبو زم بزعد سي دي سي باخمو زم ناي تعنا authorities priority ام زغبرو قدامي من كونالو خالأي من كونالو سالساي بريغا እዚ ሕጂ ክገብሩ ከለው በት ሪስክ እዮም ዝሪእዎ መንዩ እቲ ቀንዲ ዝጉዳእ በዚ ሕማም ዝቀዲሙ ንኢኻ ቀድምካ ትከላኸለሉ ተብዲኻኒ ሕጂ ከምኡ እንድሕር ኢኻ እዞም ናይ ሄልት ኬር ወርከርስ ኣብ ሕክምና ዝሰርሑ ሰባት ምስ ሕሙማት ዲሬክትሊ ስለ ዝራኸቡ ሃይ ሪስክ እዮም ኖም ትከላኸለሎም ኣለኻ ቀልጢፍካ ስለምንታይ ምዚ ፓንደሚክ እንድሕር እቲ ሕማም በዚሑ እውን የድልዩኻ እዮም ዞም ሰባት እዚኦም ብጥዕንኦም
سم قدامነት ክወሃበው ማለት በዚህ ዘሎ ካላይ ሃይ ሪስክ ግሩፕ ዝበሃሉ ኣብዚ ናይ ነርሲንግ ሆም ዘለው ኦልድ ዝኾኑ ወይ ከዓ ካልእ ተደራራቢ ሕማማት ዘለዎም ላይክ ዳያቤቲስ ዲዩ ሃይፐርቴንሽን ናይ ልብ ፀገም ዘለዎም ኮምታት ሃይ ሪስክ ግሩፕ ዝበሃሉ እዚኦም ከዓ ኔክስት ክወሃብ እዮም ኣብዚ ዓዲስ ከም ካልኣይ ወይ ከዓ ሳልሳይ ደረጃ ኢሎም ዘሎ ዞም ኢሰንሻል ወርከርስ ንኣብነት ናይ ግሮሰሪ ወርከርስ ባስ ድራይቨርስ ህዝቢ ከመላልሱ ሰርቪስ ክህቡ ስለ ዘለዎም ሰሙን ፕሮቴክትድ ክኾኑ ስለ ዘለዎም እዚኦም ከዓ ካብቶም ቀዳማይ ጉጅለ እዮም ዘለው ኣብ መጨረሻው ግን ኩሉ ሰብኩ ቫክሲኔት ክኸውን ኣለዎ ዝብል ኣነ ብናቲ እምነት ንምንታይ መስለካ እዚ ተገይሩ ዘሎ መጽናዕቲ again እቲ ዳታ ዘለኒ ናይ ፋይዘር ንጥኑሳት ኣይምልከተኒ ኣይወሃባኒ ኦኬ እንታይ ማለት ሕጂ ኣይምልከተኒ ኮስታ ይብለን ወጋብለን ኣብዛ ሕጂ እዋን ዘለና ፍልጠት ንጥኑሳት ክትህወዚ ፍቁድ ኣይኾነን ስለምንታይ ዳታ ይብልና እዚ መጽናዕቲ ክዚ ክካየድ ከሎ ጥኑሳት እንድሕር ኮይነን ኢሚኖሰፕሬሰንት መድሓኒት እንድሕር ኣለዎ ወይ ከዓ ንኣብነት ካንሰር እንድሕር ኣለዎም ኮይኖም ወይ ከዓ እዚ ናይ any immunosuppressive መድሓኒት ዝወስዱ like arthritis ዘለዎ ሰብ ሞኻ መድሓኒት ባዮሎጂክስ ዝበሃል ዝወስድ ብሓፈሻ ኣጠቓልካ ግን ናይ ምክልኻል ዓቕምኻ ዘድክም ሕማም ዘለዎ ሰብ ኣብዚ መጽናዕቲ እዚ ኣይተሳተፈን ትሕቲ 16 ዓመት ኣይተሳተፉ alright ጥኑሳት ኣይተሳተፋን ሕጂ እዚ እቲ ኮንፊደንስ ክፈጥረልካ ዘሎ ስለምንታይ እዚ ንኹሉ ወሃቦ ኢልካ ንስልካ ዝዕደል ኣይኾነን በቲ ሳይንስ ዝፈለጦ እንድሕር ዘየጽናዕኻዮ ኣብዞም ፖፑሌሽን ግሩፕ እዚኦም ኣብዞም ኣብ ጥኑሳት እንድሕር ዘየጽናዕኻዮ ንጥኑሳት ኣይፀገም ከም ዘንጸለና ኣይትፈልጥን ኢኻ ስለምንታይ ኣይተጸንዐን ተሃብካዮን ጉድኣት ከምፅእ ትኽእል ኢኻ ኣብ ሕክምናኻ ተቐዳመይቲ ማሕላት ፍጽማ do no harm እያ ንሰብ ኣይትጉዳ እያ ሕጂ ዘይትፈልጦ ነገር ክትህዋ ኣይትኽእልን ኢኻ ሕጂ ኩሉ ሰብ ይከተል ዝብል ግን ምናልባት ከተኣሳስራ ምናልባት ሰሚዕኻ ትኾን ኢኻ herd immunity ዝበሃል ኮንሰፕት ሕጂ እዚ ቫይረስ ዝመሓላለፍ ካብ ሰብ ናብ ሰብ እዩ ድሃኒ certain group ናይ ሕብረተሰብና ጥኑሳት ኢሚኖኮምፕሮማይዝ ዝኾኑ ትሕቲ ዕድመ ዝኾኑ ሰባት እቲ ቫክሲን እዚ ከም ዘይወስዱ ንፈልጥ ኣለና ስለዚ ቫክሲን እንድሕር ዘይወሰዱ ክሓሙ ዓብ ተኽእሎ ኣለዎ እነዚኦም ብኸመይ ትከላኸለሎም ተልካኒ herd immunity ዝበሃል ኮንሰፕት ኢኻ ክትዛረብ ዘለካ ንኣብነት ሽወደን ኣብቲ መጀመርያ ፓንደሚክ ክመፅእ ከሎ ወላ ሓንቲ ሪስትሪክሽን ኣይገበሮ ስለምንታይ ብዙሕ ሰብ እንድሕር ተለኺፉ ብዚ ሕማም እዚ ኢሚኒቲ ክፈጥር እዩ herd immunity naturally develop ክንገብር ኢና ዝብል ኮንሰፕት እዮም ተኸቲሎም እዚ እንታይ ፀገም መስለካ በዚ ዝረአ ዘሎ ዓቐን ሞት ናይ ሰባት herd immunity ክትፈጥር ትብል ማዓት ሰብ ኢኻ ትቐትል ተዲኻ ቪክቲም ኣለዋ ብቫክሲን ግን ብዘይ ዝኾነ ክሳራ ከምኡ ዓይነት ክትፈጥሮ ትኽእል ኢኻ herd immunity 70 ካብ 100 ናይቲ ሕብረተሰብካ እንድሕር ክታበት ሂብካዮ እቲ ናይቲ ቫይረስ ክመሓላለፍ ዘለዎ ናብ ካልኦት ዕድል ዕሪኻ ኢኻ ተጉድሎ ስለምንታይ መብዛሕትኡ ሰብ ተኸቲቡሎ እቲ ቫይረስ ከም ድላዩ ተራቢሑ እናሕመመ ናብ ካልእ ክሓልፍ ኣይኽእል ስለምንታይ እቲ ዝተኸተበ ሰብ ነቲ ቫይረስ ቀልጢፉ ስለ ዝቋፃፀሮ ሕጂ እንድሕር 70 ካብ 100 ሕብረተሰብካ ክታበት ሂብካዮ እዞም ጥኑሳት ዲና ዝበልናዮም ትሕቲ ዕድመ ዝኾኑ ወይ ከዓ ኢሚኖኮምፕሮማይዝ ዝኾኑ ሰባት ቫክሲን ክወስድዎ ዘይኽእሉ ትከላኸለሎም ኣለኻ ማለት እዩ ካብቲ ኢንፌክሽን ካብቲ ምህላት ትከላኸለሎም ስለዚ ብኸምኡ እቶም ቀዳማይ ግሩፕ ሳመራይዝ ገብራ ነው ይሓላ መስለኒ እቶም ሄልት ኬር ወርከርስ ናይ ኦልድ ዕብይ ዝበሉ ሰባት ናይ ብዙሕ ሕማማት ዘለዎም ተደራራቢ ሕማማት ዘለዎም ኢሰንሻል ወርከር እዚኦም ቀዳምነት እዮም ክወሃቦም በቲ ዘሎ ጋይድላይን ብኸምኡ ጌርና ከዓ እቲ እንድሕር ኩሉ ሰብ ወሲድዎ እቲ ቫክሲን እቲ herd immunity ዝበሃል achieve ክንገብሮ ንኽእል ኢና ከምኡ እንድሕር ጌርና ከዓ ንመላእ ሕብረተሰብ ክትከላኸለሉ ትኽእል ኢኻ ማለት እዩ እዚ ድምፂ ራድዮ ኤረና እዩ ሓላላት ኣብ ድምፂ ራድዮ ኤረና ኢና ዘለና ምሳና ሽከሪና ሓውና the one and the only Dr. Emmanuel Johannes ካብ Boston Medical Center ምሳና ዘሎ በዚ እዋናዊ ሕማም ኮሮና እዩ መግለፂ ዝበና ዘሎ thank you so much ዶክተር
نحمش تدغ إلا نصاو خارع حاجة خندي دغ تطع بلا كالو كل جزء نجمر كلنا أنا مدي حمش لنا نجمر كل إيكو أنت يديو مسلك حاجة أبنت عد إنجليز قال زمدهاني تزي استفتن لهم تبقى يرخبون وقال قاتي من أمبيب كات خوني خب علىها قال تسقمات نيرو أنت هيز حجي أوكي حجي زنا عد إنجليز specifically تي سقما كان ستانس لك سقم كله يدلني تي issue حما أزينا قلت في الزرقة أوكي دي هاني حجي أب عد إنجليز كابت زنا فايزر vaccines وصو دخلته severe reaction أريو أوكي حجي حق زي حقي جن انتي مالتي زي كل سبب يخون زكاتمو زيس كفرحنا قبودي ويكا خشغلنا قبودي نحريل كاني كشغلنا اي قبوني كل تريزن كباكاي اوكي حالي زم خلطه سبات زم رياكشنز زرعايو نتشيك مسغورو تناتو ميديكال ريكورد قدم حجون كم هايبر سنسيتيف رياكشن ار اي منيرم نخالي مدحنيت فدي خاني حجي زخونه مدحنيت كوسر كلها تي رياكشن نريف تي ناتو درجه فلالي قال يسب قرب سكين حقق بيل زغور فلو قربات انجكشن زغبر كالو حمام بيل زغور فلو قال يخا انافلاكتيك رياكشنز بحال لايك سيفير انترفنشنز ليو زمصال اوكي زم سبا زيم حجي كبت سيفير رياكشن اغاطيموم نير قدم حجي دي هان حجي ناتشورالي predisposed يومني anaphylaxis reaction زخونه تاشم sensitivity الله ندحر نبات تذكر خونك حكمنا تخيد I don't know مزحت موادات هيخدون يوم بزح جزء vaccine تو خلها حتى خايم تاشم allergy لك هذا ناكنزي حجي حتى حجي نزيقة كم زبالكوها زم hypersensitive reactions نبرم سبات أبزي مصنعات أي تساتف فجهني حجزي تتقومون تايم مثلك emergency authorization توهيبوا له خمسة عين الداتا خمس أخلو تي FDA دي خاطر لغويك أبو نا أوروبا زلوا ناي تعنا ويك WHO quickly adapt تقولوا أوكي خمسة ترى لا زي أنتي ما عندها أوكي they do a little more investigation حجي دحر حجي من الوقت أنا خمس مثلا ويلو يصرحوا النرسام على خون hypersensitive reaction anaphylactic reactions نوبرم قدم حجي سبات maybe زمن عن زيك ساعة مصنعة تزقبر better to avoid بحال الخوف أبتي ليبل لو تقبريت من حين تمسخ لا كان ليبل ناتا مسعد مس من حين كم زي خمس قدات الله قال زبل حجي زي أي نبرته حجي أبتي زقص الامندمنت ግን ክትመጽ ኢለ ጽበያ ወይ ከዓ ዝኾነ ሪዝን እንድሕር ረኺቦም ታሽም ክገብሩ avoid ክገብሩ ኾል እዮም ካልእቲ እቲ እንድሕር ሓንቲ ዳታ ዘይብልና ንምንታይ ስለካ ተኻልእቲ ክሻቐለላ ዘይብልና ብዙሕ ሓበሬታ ክሳዕ ንረክብ ኣብ ኤውሮጳ ኣብ ዓዲ እንግሊዝ ክንደይ ሰብ ተወጊኡ ክሳዕ ሕጂ ወዲሃኒ ካብ ክንደይ ሰብ እዩ ዝኽልተ ሰብ ካብ ክልተ ሰብ ተወጊኦም ክልተ ሰብ ኮይኖም 100% ይሓትሙ ዘለኻ ሕማቕ እዩ ካብ 100,000 ሰብ እንድሕር ክልተ ሰብ hypersensitive reaction ኣቢሎም ግን እቲ ሪስክ ትወስዶ ዘለኻ it is still نزارة زلنا remember كابت قدرتها إلى emergency use authorization نتوحيد زلنا كله بزعبة زمن حنزي not necessarily نفلتو حجي جن كاب كندي سب وجيها ويك كاب كندي سب حكيمك كندي صبو ويك آخر كندي حماء ترخيبه as we go حجي تحكي data إن شاء الله solid زخونة data حجي نروح كل سب exposed مزخونة له with no control زمن حنزي وصدوس زختابات وصدوس لزلو تصبوه الرينا بحماقون كرينا حماق زلها الطيفهم أدرس كم زجورو I'm confident. حجي سلتي مدهانيت نوح جزء مصنع سلا زي توصلوا ترتارخ حدر أب والسب بزح نورمال كويني زرعيني بفلاي ندعي أب أمريكا خميو جناب زي جرمن ما لها زي بلو سلامة سلفة أنت أرزي ناي كورونا زوسد زلو سقومت تعات بزعبات زي ولا زختابات ولا بزعبات مدهانيت بزحت يوم ولا ممهران ولا جلسي تسيهم أنصارو خزارو بي أخذ سمع كم زي زرداني أبزي أنا زنبرو لهجر مالتي اتختابت تي فوس موساد قدنا يكون ندليها توسد أيد لخاز قد دكابل كان جن
اندحر صباح نقو أنا مو زي مدهنيت زي سلزي أمنو ذا كل مصنعة سلزي توصلوا حجي عيدلني خطابت كوسري لندحر نتسي جايو وات اندحر صباح نقو اندحر نفاريت كديب تخوينكا تختبك تكون لك نبزغت جيش تخوينكا كتابت وصلك تكون لك هم تحق تخوينس أجددن نديم زلودا. Okay, so أتبدأ أدري أنت خجمر سلسلة أني حالي كذا لها إتا ناي anti vaccine وكا ناي كورونا يكون ناي حالي ألو organized group like بزعمات vaccine راح يكون concept ناي vaccine راح يقاوم يعني حدا discredit زخون scientific proof يوم زي ما حنسا جن العلامة ناتهم anti vaccine زخونه ألو هجي زوم سوازيهم by any chance انت حرعد رخيبهم they will spread the ناتهم ideas هجي زلنا يخانا digital media كل سبب زلوا بتليفون كاس لزخونه تحبريتا ناتهم كا vocals لزخونه قلت فيه بزح سلمتاي أبزي زلنا يو إراسي controversy cells عينت أبزي controversial idea تقوينه كل سبب سمعوا عليه كل سبب زربحه هجي بخوم زي اتي ماغنيتي ويكات عقن ويكات ويت ناتهم عبي خوينو الرأي كاخدي in fact عند حري خايو اتي anti vaccines بحال anti vaxxers بحال وحداته مع الريو جين اتي concept وكل مصنعات سلازي تجبروا إلهم عند حر زاروا له خوينو I think they are like giga رديت عليهم بزعبة زي مصنعات زي وكل مصنعات أي تجبرون long term effect ديهم زلوا ولاس نخسرحن زي سرحن زي مصنعاتي clinical trial 1 زبحال مجمريا زخون مصنعات تخبر كلها أبطعنا زلوا سبات زبد حانيت زسي قدعت على ودي الكاتفتون يخ volunteer زخون حمام ديبلو زس عنا لور زبد حانيت زي الكاتفتون يخ أو مسفتن كايو قدعت كم زي يقولوا مسرعيس كا clinical trial choose بحال كالأي أبوزحات زمان كابت قدام عند فتن كايو بزح زوالو سبات ستيلت عنا زلوا كندي تهاب كوا إيه زمرحان زي سرح كل مرحان سي حنت خينا وسيد كان كل تخينا وسيد كان حد يكون قال لي حنت خينا وسيد كان زي حويه كله قال لي خل تخينا نزوج دول بدي هاني حجز حنت خلينا لي ويك بتنا فاكسين تخينا آخر زي عقن دي تهاب كوا زي حويه ولا كفلت لك يعني عقن كتب كم ذلك إذا the second phase ناي clinical trial بحال زغت قبل كل خاطر عقن ناي تمرحين راح يهون كاتر زلها still it is safety and efficacy ون بعقن نتري الله مدعت الوست ريا خاستي أبزين حالة كانت خلاي it's هالساي phase which is عري بزح إن كي أبزنا حجز استجابر مثل ناس 4 حموش نشح 7 يوم تساعد فهمه بدهاني حجي بعقن عابي مها أب تزيد هاجي it's sites أب درجة ملو عالمية أوروبا أب جرمن نيرو ساوث أفريقيا نيرو أب برازيل نيرو أرجنتينا نيرو أحرا يونايتد ستيتس كابيرو أب كله مول العالم كساعة استخالهم نقول سب كل كم زخ الداتا كم سلزلهم سال ساي فيز كلينيكال ترايل كا بتاع عقنا زفلت كيا مرحني زيادة هي بيصبغ زبل كيا كندا نهاب كا تفتنو زخا extended period حجي إذا مرحني زي تي initial process بتز خدو speed كيدي سلمتاي كله كان تقدم حجز دونجونا ورق دونجوية ولا سلمتاي التكنولوجيا زلنا يو messenger RNA نعملنا totally حدش concept يزي لكن خمسي قبل حجي vaccine بخمسي عين التكنولوجيا يتصحح التكنولوجيا already developed كويس ده أبتناي SARS كرم حجون بستوصل عام تفتشينوس لزنا مرة التيفو هركب مخا ملء عالم كله investment ناتو ويقعد هو ناتو نسلزهابو التيفو تترخبه أيقر مكاني زبط زلمة تكنولوجي ناي ساينس أدفانس قال حجي تقلتيفو سلزترخبه زول argument against ناي scientific data زلنا نحرق خيا وبزح it doesn't hold water كان restriction يقولوا لين يوم نحرنا فريد نحزيت وقعه سي voluntary خلنا of course voluntary قال vaccine حجي نفلاي أبناء الشوز وهاب vaccines يقولوا خطة ولا تمرت قارة خويا mandatory على يعني زي أيقونن سلامتاي زي حدا adult سب أب تعنو بعله هو سن السلالو بدي هني
ገና ኢና ዘለና እቲ ፌዝ ናይቲ ማንዳቶሪ ክኸውን you never know, it may change, we don't know. ስለካቲ ማግኒቱድ ናይቲ ፓንደሚክ እንድሕርና ኸይዱ maybe ማንዳቶሪ ክኸውን ይኽእል ግን at this time ማንዳቶሪ ኣይኮነን ዘሎ and I don't think እተን ኤርላይንስ ዴን ዝኾነ ሪስትሪክሽን ስለዘይ ተኸተብካስ ኣይትኸይድን ዝብል እንድሕር ኮንሰፕት ከምፃ ኮይነን እንታይ ክመፅእ ኣለዎ መስሊ ቀዲሙ መጀመርያ እቶም ሕክምናን እቶም መንግስታትን ንኹሉ ሰብ እኹል ትሩፍ ቫክሲን ከዳልውሎም ቀዲሞም ነቶም አንጻር ናይዚ ቫክሲን ክውጉእ መርፍእ ዘይደልዩ ነዚ ክታበት ኣክሰፕት ዘይገብርዎ ግድን ስለዘይኮነ ንኣብነት ኣነ ሕጅሲ ጽባሕ ንጎ ተራይ ምስ በፅሓንስ ኣይደልኒ ክውጋእ መርፍእ እንድሕር ኢለዮም መሰለ እዩ ተረዲኻኒ ሕጂ ኣይግድድን እዮም I don't have to ተረዲኻኒ ተሓንቲ ዲፌቶ ዘላ ግን ጽባሕ ንጎ ክገይሽ ሕጂ ናባኻ ክበፅሓካ ክመፅእ ተደልየ ነፋሪት ክዲብ ተኾይነ ፓስ ክልወንሎ መርፍእ ከም ተወጋእኹ ንኻልእ ሰብ ከልግብ ከም ዘይክእል ገለ መልእኽ መፅእ እዩ so ይግደድ ደይኮንኩን ዘለኹ እየ ዝብል ዘለኹ I don't think aflut able حق زربا أبناء restrictions كمية مجورو جن بزلني قرب راح أسمع له التي mandate قلت يفوق مس يزول حسابي بالله حدا جزء خاص إنه كل سبز أكل vaccine ساعة الدالو جزء خاص كال أي إندحر mandatory زي كونه restriction كتسعوا له أي تخلني خبي حقي يعني فاخ مسخ المسلكه اندحر vaccination زي كون كان ماسك جبر زبلك مسخ الخول which is logical طبعا نفس هذا لايك اكبر نخالي بين كتلكن سلا زي يقولك ايكو ماسك جبر زبل مانديت مسخ الخول ان كومنت مسيها I think people should accept it because نا خالي سبتعنا وحريقه حطت يبلك ايكو نفس هذا ازي ድምጽ ራዲዮ ኤረናይ ካፒታን ወዳህን ሕጂ ነዊሕ ይሕዘካኒ ምናልባት ኣሜሪካ ዩሮፒያን ዩኒዮን ካናዳ ጃፓን ዘን ሃብታማት ሃገራት ዓመን ፈቅደለኒ ነዚ መድሃኒት እዚ ክገዝኦ ከስርሕኦ ባጀት ከውፃሉ እንታይ ጉደን ዘን ሃገራት ድኻታት ሃገራት ከም ኣፍሪቃ ወይ ኤስያ ገለ well I think not a حسب ما the way I think about it this is global pandemic يعني حجتن ሃብታማት ሃገራት ዝበሃላ ንዜጋታትን ጥራሕ ዘይኮና ክከላኸላ ዘለዎና ብዙሕ ዋንዚ ንሙሉ ህዝቢ ዓለም ክከላኸላ ናተን ሰልፍ ኢንትረስት እውን ኣለወን ስለምንታይ ኣሜሪካውያን እንድሕር ክታበት ገይሮም እንድሕር ሞኻ ቪዚተርስ ካብ ኣፍሪካ መፅለው ኮይኖም ካብ ሳውዝ ኤሽያ መፅለው ኮይኖም ወይ ኣሜሪካውያን ናብኡ ኸዱ ተለዉ ኮይኖም ዜጋታትን ፕሮቴክትድ ኣይኾኑ ንምንታይ መስለካ እዚኣ ስፔሲፊካሊ ታሽሙኖም ኮንሰርን ክገብሮም ዝኽእል ክሳብ ሕጂ እዚ ቫክሲን እዚ እንድሕር ተኸቲብካዮ ከም ዘይተሓመም ፈሊጥና ኣለና እንተሓመምካ እውን ንእሽቶ ሲምፕተም ጥራይ ተርኢ ራስ ንገብረካ ቁርብ ድሕሪ ኣብ ውሽጢ ውሕድ መዓልቲ ይገድፈካ ኣዲሃኒ ካልኣይ ከይትልከፍ ከላኸለልካ ድዩ ዝብል ሕቶ ግን ኣይተመለስን ኣዲሃኒ still ongoing ኣብ ነዊሕ ግዜ ኢኻ ትሪኦ እዚ ነገር እዚ ሕጂ ከቲብካዮ ሕብረተሰብካ ማለት ንኩሉ ግዜ ፕሮቴክት ጌርካዮ ማለት ኣይኮነ ሓደ እዚ መድሓኒት እዚ እቲ መፅናዕቲ ክሳዕ ዝውዳእ ዘይፈለጥናዮ ዝኽእል እንታይ እዩ ሓንሳእ ምስ ከተብካዮ ካብ መልከፍቲ ክከላኸለልካ ከም ዝኽእል ፈሊጥና ኣለና 95 ካብ 100 ይከላኸለልካ እንተሓመምካ እውን very mild ዝኾነ ወይ ከዓ ቀሊል ሕማም ሓሚምካ ተሓዊ ኢና ንፈልጥ ዘለና ዘይንፈልጦ ግን ካልኣይ ንኸይትልከፍከ ይከላኸለልካ ዲ ክሳዕ ክንደይ ይፀንሕ እዚ ኢሚዩኒቲ ነብስካ ቢልድ ትገብሮ ዘለካ ሲ ንክንደይ ኣዋርሕ ንክንደይ ዓመታት እዚ ይከላኸለልካ ዝብል ኣይንፈልጦን ስለዚ ሳልሳይ እዚ ቫይረስ እዚ ከምዚ ናይ ፍሉ ሲዝናል ክኸውን ወላስ ሓንሳእ መፅኡ ከምዚ ናይ ሳርስ ቅድሚ ሕጂ ዝነበረ ከምኡ ሓንሳእ ብልጭ ልዲ ክጠፍእ ወላስ ከምዚ ናይ ፍሉ ሲዝናል ክኸውን every season we don't know yet ኣይንፈልጦን ዝሓበሬታ እዚ ሕጂ the best option ንኩሉ እተን ሓይላት ዝበሃላ ወይ ሃብታማት ዝበሃላ ሃገራት ንዜጋታትን ንኩሉ ክከላኸላ ኢንቨስት ዝገብራን ካልኣይ World Health Organization ሓደ ካብቲ ማንዴት ናቱ
نتن دخاتات زبحالة هاجرات عقمن كبركتا من بعقمن جزء زي خلا بالسبسيدايز زخونه واقع ويك بحجز كهبون زبل ابنت علن سلمتاي كوم يمزغبروا كل فاكسين كمص خلو ناقد انت دخاتات هاجرات جزء يبلن ግን كم حجز دي ويك بسبسيدي يوهبن سال رابعيتي ببزحت اندحر خايو ساوث ايشيا اي دونت نو اي تداتا راخون الله ناي افريكا ግን relatively دحان علنا تي emergency وكات urgency نايتي pandemic مزناي اوروبان امريكان الرائقه انت thanks to the weather خالد ناي بعلنا resistance علنا خوينو naturally صبو علنا ግን still the vaccine ግን كدينيو انت بحاجز انت بدغوما اخر خبو ايه زبل تاش ميزان سلمتايتي كل غزي خمص خلو خنز نغراسي دخاتات هاجرات they need to be protected دكتور قدمي كقدفك عنو يحكي زكاني كلتا حتتات علواني تحنتي بزعبا زمدهاني زخنبب سلازقنخو تي مدهانيتنا كاب اينا بيخسدت كلو ماينس تحتي بيلو زيرو خونا لو تمبريتشر ناتو برد قمت على قال زبل زنبب كوين سمعني كالاي من البتاب اخر لها من مونغو خي قارصكا ابينا ستيجي نزلنا اذا قداماي زيناي كورونا بارت 1 بارت 2 بارت 3 نزلنا فيرست ويف سكند ويف ثيرد ويف ابي نزلنا حج ثيرد ويف دي وبحج خمصنا اي تردان I think نا اوروبا نا امريكان قرو فالالي اوكي سهم I think second phase اللهم مسلني تي بتجراف كتريقه خلخها مجمريا بعد مارش ابريل ماي لعل خيدو جون تحت وريدكم درجه زيرو خيدو نيرو and then كالا اي مسيهم مالتي زناي امريكا we never went down it's a baseline 14 يورو اوكي وريدو بحال كله 14 حساب لما حالتي لكف نيرو اوكي اجي تقدماي فيزن كال اي فيزن تلكايو اوفرلاب جيريس لذي كل حد خويل له ግን ምናልባት አብያለና በዚህ ይገድስ እስቲ ሕጂ ዝነግረካ እቲ ዝነገር ሲዝናል ዲ ወላ ኩሉ መዓልቲ እዩ ምሳኻ ጽንሕ አይፈልጦን ኣለና እንደ ፌዝ ክንብል ተኮይና ሕጂ ማለት ኣብዚ ሓደ ሲዝን ኣብ ቁር ሲዝን መጻካ ናባኻ ሓርብ ሳውዘርን ሄሚስፌር ቁር ኮን ኮለና او ኸይድ او ሪኦ ከም ናይ ቫክሲን ናይ ኢንፍሉዌንዛ እቲ ናይ በዓል አውስትራሊያ ናይ በዓሎም ሲዝን ኣለዎ ንሕና ናይ በዓልና ሲዝን ኣለና ብስቲ ቴምፕሬቸር እውን ስለዝፈላለ አይንፈልጥ እና ዘለና ግን እቲ ቀንደ ገዳስ ሕጂ ኣብ ዝሃለና ናሃሉ ፌዝ ናሃሉ እንድሕር ዕድል ረኺብና እዚ ቫክሲን ክንወስዶ እሞኻ እንድሕር ካብቶም ኤሊጂብል እንድሕር ፕሬግናንት ጥኑሳት ዘይኮንና ተንደቃ አንስዮ ማለት ትሕቲ 16 እንድሕር ዘይኮንና ታናይ ትሕቲ 16 ሜቢ ኣብ ዝሓፅር ግዜ ትቕየር ዝብል ረኣያለኒ I'll explain later ካልእ ግዜ ክንዛረበላ ኢና እንድሕር ዚ ኢሚኖ ኮምፕሮማይዝ ዘይኮንካ ናይ ካንሰር ተዘይብልካ ገለ ናይ በዓሉ ጋይድላይን ክሳዕ ዝመፆ ክትፅበለካ ዝሪኣክሽን ተለካ ካብዚኦም እንድሕር ዘይኮንካ ክትወስዶ ትኽእል ትኾንካ ምዃ ዕድል እንድሕር ኣለካ ክትወስዶ ዚ ቫክሲን እዚ ውሰዶ by any means ስለምንታይ we know ከም ዝሰርሕ ካልኣይ እዚ ቫክሲን ወሲድካ ማለት ጠቕላላ you're all set ማለት ኣይኮነን حسابك عاصي خمال تاعنا سلمتاي نخيتحمم كلاخللك اي تي فيروس جن ستيل اب نفسها خرابه عن حصيل غزي يخليو نخال سو تحلفوا له تخليها فدهامي هو حجي ولا فاكسين وسيلك خلخاوي ماسك جبر فدهاني كساعتي كله نجر ماسك ما اسيد وصل نحيلك like zero infection rate متبصحنا like كل سبب تقاطير و تو كوفيد اندر كنترول سكونا دحريو then توصي جملت تناي فاكسين كا ناي تملو داتا هاليمو كم زي تحلفنا خالص سوون كساع زرغاغس فاكسين وصل كمالت مودعه مالته يكون نفسها اوف كورس تخلاخيل كالخا نخالص سب تحلف سلا تخل ግን ستيل ماسك مبار كدينا ስለዚህ ገና ኢና ይወጣናና ኣለና ካብ ዝኾነ ፌዝ ኣብኡይና ዘለና ስትል ተረዲእካ ምናልባት ሕጂታ ብዛዕባቲ ቢሎው ዚሮ ቴምፐሬቸር ምሕላው እንታይ ኣሳታት ምስጢራይ ተረዳእትና I think it's an easy the hadith technology ናይ messenger RNA ዝበሃል እቲ vaccine
جينيتيك ماتيريال حجنا عم نفسنا خنزار كلنا بالبيولوجي سي دي ان اي نبل ار ان اي نبل دي ان اي تناي نفسنا كودي نفسنا كله ماسي تايك نمسل نخل كل نغراتنا او يو تصحيفو زلو حجي اكلاتنا ግን دي ان اي كون بروتين يو سغانا بروتين عصمنا كله تشملنا حجي دي ان اي ناب ار ان اي كوبي فوتوكوبي زخو قديم دي ان اي نبركا صوت انستراكشن لاين مانوال لاين نفسها مالتي مانوال تترجمه ناب ار ان اي زبحال ار ان اي خا ناب بروتين يمص مالتي بروتين كان نفسنا مالتي سغانا صغرنا صفرنا كلش بروتين حجي ذا ار ان اي يعني ناب نفسها تحول حجي ببحريو زناي جينيتيك ماتيريال دي ان ان ار ان ان بطعمي سنسيتيف تمبريتشر سنسيتيف يغلطي فيو زبالاشو اندحر صبيه كايتا ابتي كونديسيف انفايرمنت زي حيزكايو تي دي ان اي سي فراجايل دي قلتي فخو بالخلي انده ايسر حالكاني مالتي حجي انت خالص بو نغرو خا ازي بزح اديتيفز كمتي ويكا بريزرفاتيفز كمتي ناي كالي فاكسينز المحجنريو اي كثير مثلا تاع تبهريو تاع جينيتيك ماتيريال بليبيد زبحال نانو بارتيكل عفين كاي خاطقمط ازلها مالتي حجي ازي ستيبل كوينو خيتا سبابره كصنحته كوينو ابتا under -80 -70 to be accurate كنقمط لك again ka vaccine فالهي probably ناي مودرنا كال temperature ناي استرازينيكا ويكا ناي يوكي كال temperature حجي تا vaccine كسرحه خلخا اتن ستقم كالن ماتيريالز اب كندي temperature اتناتن سرح كي غودله عقيبن كصنحه زخله فدهاني اجي كاو حاليفو ግን ابسي حبرتسب ብዙሕ ሲግኒፊካንስ ብሎ እዚ ድማ ይዘሸግሮ መስለካ ንዞም ቫክሲን ዝሰርሑ ሽፕ ገብሩ ከለው አፍሪጀር ሬፍሪጀር ገብሩ ስለዘለዎም ተሕክምና ሃልክ ሳዕና ተሰብ ዝወውን ከአምጡ ከለው they need to have like a bigger fridge ገለገለምበር ኣብቲ ሕብረተሰብ ብዙሕ ሲግኒፊካንስ ይብል ናታስ ናባኻ ክኣቱ ከለና ናብተሰብ ክትውጋእ ከላ ኣብ room temperature ኮይና እትውጋእ you have to take it off ካብቲ ፍሪጅ ኣውፂኻ ና 6 ሰዓት stable እዩ ካብታ ፍሪጅ ንሕራውፂኻ ያ ን6 ሰዓት ኣብ room temperature ንሕራጽኒኻ ያ still ታስራሕናታ ክትሰርሕ ትኽእል ያ ሕጂ ነቲ ብሕብረተሰብ ዓይን ተሪኻ ያ ብዙሕ significance ይብሉና ኔጌቲቭ 10 ገበርዎ ኔጌቲቭ 80 ገበርዎ ወላ 10 ገበርዎ ነቶም manufacturer distributors እንቶም ሕክምና ጥራይት burden ስለምታ ኤክስትራ ፍሪጅ ክገብሩ ስለዘለዎም እንበር ኣብቲ ሕብረተሰብ ብዙሕ ለውጥ ዝኽእል ነገር ኣይኾነን ዋው ኦኬ ዶክተር ዋው ሓሙሽተ ደቂቃ ስበሪኻ ያዶ كما I hope سبي طقم دوت ما سمعوا رسب بتعمي قدم حجيز ابزي زمصانا يوم ساخذ عللنا يو هندي سب امسكيني وزون رسع خينا غوركوخا ناي بحكي بشم كلهم تخاتلت دمص راديرنا كمسكنك فوتو مهنياتو زتبنا زلخا تمرتي حبرتا لبوا طقامي نفولطي بلنا كاوي جمير كاسي ابزي زينا نسمعو ويصحف ننبوت زي كوينس كمزي ناتكا غيرو غليصو زعقبنا يرخبنا نكسف حجي so thank you so much دكتور anytime brother من البات قال كن كفلت على وحزبنا سمعوا له وفلت له تبلتلكا الميكروفون نبها قدفه اوكي ما بقى I think I'm more data ني حبرتسب كنا محالفو نغرتلو بزحنا زاريبنا إذا كلها تزراربنا يا أحسر قبلك انتهي مالتي يعني حليلنا جن إذا vaccine زيك صح يجيك صح نفلتو safe you effective you مالتي وحس you سرح you كتوصدو تخيلك مخا نحر عدل لك هتوصدو by any means كل سب حبرة السنة وصدو يلعبو وسيد كايو مالت جن كم زعان توزبلنا حساب كوادي ها مالتي أخوانن ستيل كالا خللك أخيليو زي نفلت أنا جرجن كساعة خندقي يتمنى مكل خلع أبو زخيد ستيل أم بس نعطي إزلو كالا أي جزء نخيت لك كف دحر نوح جزء خي كالا خلديو I don't know نخالص كم تحلف جن فلتينا
ولا مدهنت وسيدك هلا ولا فاكسين وسيدك هلا خلينا سوق تحلف تخلو زلك كن نفلت يعني سلازي النفس خاص لتخلخلك ودو مالتها يخونن نحواتك احدك ابوها ديها بحقوها نمكلخال وكعرضها بيتسبك كل حرسك انا مكلخال ستيل سوشيال ديستانسينج بحال كن خطولو لنا ماس مغبار كن خطولو لنا اندحر ريسك فاكتور لنا لنا حاسبنا خوينا اندحر نفسنا ترتيبنا قلطيفنا ايسوليت كنغبر لنا سلمتايت كونسيكونس نريو زلنا is huge سدرا ملو انتلو نريو لنا بزعبي like entirely سدرا زموتلو so تي صعبين نخفف لازغل نخولو نكبر كلنا so مجرشا ساعات هذا بواي دكتور بتعميق اني لي كورتي هبل بشم كلهم تخطات دمص راديو الرنان ادالوتان ولا بشم كلهم من البات حنتي نجر زفرحتنا خالله اوكي زين تزحق الله مش دكتور كوفيد 19 يزبهل زنعلل زلنا كنت بتاكل قلمه لقناصي لم بيبقى كوفيد 21 زبهل احمد يبلن له كم زدول الكاسنات الكحزو ايغورو يا ايغورو تمسيو بحنس انريو ناي كود وورد تخوينا مو نصبو تحسب غير ايغورو امين اني دكتور بتعميقني لي ان سلا تخلو غزيخا ابزي ممصيخا بدمص راديو رنا زلكا ابركوزو تغبر بتعمينا نحقوس thank you so much. All right, thank you brother. Really appreciate سخون to go brother لهم كل شيء عايز بلاك غنزي. I wish everyone understands it's energy level تدفع to dedication نتكا ما حفش راديو رنان توقع له تاعت فيديو زلون هيز جو زلو. So يغني لنا I don't know نقول سو كل زخل توينا جن لا البيت نقول سو وكيل وانا يغني لنا خلنا. لا تبدمصي راديو رناينا زلنا دكتور اماني يوحنس كبوستن ميديكال سنتر يو نحموش داك على تسفاق بالقرب بزعبا زي كورونا ود كورونا قرب فلتنا وسيخنا هنكون اوكي كم زيتات كركب كله قدي فئنا وتازدهب اوكي حلالات ازمت زلو زنبت زياده مور نابتي مرصكم زلوهم درفتات كندهبينا بنام عركي تردين له كله متاتيتي زلو كله معنتي تفاتت راح يكون كاست فكري خازلا بشم بنام حلالات كسب حجي تعقست غيركم ابزيد انصرادي ارنا مسانا صنحكم سمعنا تحقواس نزلنا مسغانان وسني بلنا عقام بنام عركي ثانك يو سلو كله تتعقستن تي يبقى زلها possibility مالتيو مسايك وصراحه ابز مص زلو سنبتي خخون I love you and you guys have a beautiful Sunday. Bye bye. دمص راديو إيراناي